يضيق صدرك بما يقولون۔ فسبح بحمد ربك وكن من الساجدين۔ واعبد ربك حتى يأتيك اليقين۔ الآية، أو كما قال النبي صلى الله عليه وسلم: القرآن حجة لك أو عليك۔ سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين۔ دوستو، بزرگو، معزز مخلص موحد ساتھیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اس امت تے اللہ بڑے ہی احسان کیتے ہن، تے ݙو احسان اس امت تے اللہ رب العزت ایسے کیتے ہن جیڑھے کسی امت تے وی احسان نہیں کیتے۔ ہک تاں اللہ احسان جتلوایا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم والا، کہ ساکوں او رسول ݙتا ایسا جس دی رسول وی تمنا کریندے ڳئے ہن۔ اور دوسرا جیڑھا احسان اللہ کیتا ہے، او قرآن والا کیتا ہے۔ رسول ݙتا ایسا تاں اللہ سب توں اچا تے اعلیٰ مقام والا ݙو کتاب وی ݙتی ہس تاں سب توں اچی تے اعلیٰ مقام والی۔ ڳل تاں میری سمجھ آندی پئی، ستے پئے۔ اے احسان اللہ کیتے اس امت دے اتے، تے جس دے نال دا ہور رسول نہیں، جس کتاب دے نال دی اور کتاب نہیں، تاں یقینی ڳل ہے، ایہو جئی رسول دی امت دے نال دی ہور امت وی کوئی نہیں۔ رسول ملے تاں سب توں وکھرا، کتاب ملی ہے تاں سب توں وکھری۔ جݙاں رسول ایہو جیہاں، کتاب ایہو جئی، تے یقینی ڳل ہے اس کتاب دے جیڑھے شاگرد بݨے ہن، رسول دے شاگرد بݨے ہن، تاں او وی سب توں وکھرے تے اعلیٰ مقام والے۔ اس ڳلوں تاں اللہ فرمائے، فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ تو اگر ایمان انج لے کے آؤ جیویں میرے محمد دے صحابہ لے کے آئے، تاں فَقَدِ اهْتَدَوْا، یقینی ڳل ہے تساں ہدایت پا ویسو۔ سارے قیامت تک آوݨ والی انسان دے ایمان دی معیار صحابہ دا ایمان اللہ بݨایا ہے۔ آخر ایہو جئی اچی تربیت، ایہو جئی اچی تعلیم ہوئی ہے۔ جو قیامت تک آوݨ والے لوکاں دے ایمان دی معیار صحابہ دا ایمان ونڄ کے بݨے۔ جیویں رسول اللہ بے مثال ݙتے ہے، کتاب بے مثال ݙتی ہے، ایویں رسول کوں ݙکھ وی اللہ انوکھے پہنچے ہن مخلوق دی طرف کوں۔ امتاں ہور وی پیغمبراں کوں ݙکھ ݙیندیاں ڳئیاں ہن، ہور وی تکلیفاں ݙیندیاں ڳئیاں ہن، لیکن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوں وی جیڑھی امت تکلیف پہنچائی ہے، تکلیف وی ساریاں توں وکھری پہنچی ہے۔ تاں اللہ فرمائے، میرا پیغمبر، اساکوں پتہ ہے، وَلَقَدْ نَعْلَمُ أَنَّكَ يَضِيقُ صَدْرُكَ، اساں ڄاݨدے ہیں، قسم چا کے اساں آہدے ہیں کہ جیڑھا تیݙا سینہ ݙکھا ہوندا کھڑے نا، بما یقولون، جیڑھے لوگ آہدے کھڑن، ساکوں چنڳا پتہ ہے۔ حوصلہ وی اللہ آپ ݙتا ہے۔ محمد رسول اللہ کوں صبر دا حکم وی آپ ݙتا ہے۔ میرا محمد، اساں تیرے دل دے ہر ہر راز توں، دل دی ہر ہر ڳل توں، دل دے ہر ہر تیرے جو دل دی کھٹکݨ ہے، اساں ہر ہر توں واقف ہیں۔ ساکوں پتہ ہے، جیڑھے ݙکھ تے مصیبتاں تیکوں قوم پچیندی کھڑی ہے، دل تیرا ݙاڈھا ݙکھا ہوندا پئے کہ پتھر مریندے ہن تاں وی بد دعا نہیں ݙیندا میں۔ اور جانوراں دیاں چا کے اوجھریاں وی پیندے پئے ہن، ڄیراں وی سٹیندے پئے ہن، تاں وی بد دعا نہ ݙیندا میں۔ خونو خون ہویا کھڑیا ہیں، بد دعا وت وی نہیں پیا ݙیندا۔ پتھر لڳدے پئے ہن، وت وی بد دعا نہیں پیا ݙیندا۔ وطن کولوں بے وطن پیا ہوندا ہے، تاں وی بد دعا نہیں پیا ݙیندا۔ اتنیاں میں چنڳائیاں پیا کریندا تے امت دی او حالت ہے، ودھو ودھ تکلیفاں پئی ݙیندی ہے۔ میں صراط مستقیم انہاں کوں وکھیندا، اے ہٹ کے میں محمد کوں ݙکھ پچیندے ہن۔ میں انہاں کوں ہک اللہ دی پہچاݨ کرویندا، اے ہٹ کے میکوں مسحور پئے آہدے ہن۔ میں انہاں کوں ہک اللہ نال تعلق بݨاوݨ دا حکم پیا کریندا تے میکوں اے شاعر پئے آہدے ہن، اے مجنون پئے آہدے ہن۔ میرا پیغمبر، اساں ڄاݨدے، أَنَّكَ يَضِيقُ صَدْرُكَ، بے شک تیرا سینہ تنگ ضرور ہوندے جو کجھ آہدن، لیکن میرا پیغمبر، اساں نسخہ تیکوں ݙسیندے ہیں، جݙاں ایہو جیہاں تیرا سینہ ݙکھا ہووݨ لڳ جاوے، ݙو کم ضرور کریں، سارے ݙکھ ختم ہو ویسن۔ کیوں نہ ہو تو وت ݙکھاں دا علاج او کریے جیڑھا علاج نبی پاک کوں اللہ خود ݙسے۔ فرمایا، میرا پیغمبر، جݙاں اتنا ݙکھا ہوویں لوکاں دیاں ڳلاں سݨ کے، تاں وت توں انج کیتا کر، فسبح، وت اللہ دیاں پاکیاں بیان شروع کر ݙتیاں کر، تسبیحات خدا دیاں شروع کیتیاں کر، بحمد ربک، اپݨے رب دیاں تعریفاں شروع کیتیاں کر۔ وت وی میرا پیغمبر، سبح، پاکیاں بیان کریندا آ، لوگو، میرا اللہ شریکاں توں پاک ہی نے، میرا اللہ نقصاں توں پاک ہی نے، میرا اللہ عیباں توں پاک ہے، میرا اللہ برابریاں توں پاک ہے، میرا اللہ کھاوݨ پیوݨ اور نیندر توں پاک ہے، شادیاں غمیاں خوشیاں توں میرا اللہ پاک ہے، ہر چیز توں میرا رب پاک ہے۔ فسبح، توں اپݨے رب دیاں تسبیحات کریندا رہیا کر۔ بحمد ربک، توں اپݨے رب دیاں تعریفاں کریندا ڳیا کر۔ اے لوگو، اوہو ہی تعریفاں دے لائق ہے، ہمیشہ زندہ رہݨا اسی دا خاصہ ہی نے۔ ہمیشہ ہر ہک دی سݨ کے حاجت کوں اور پورا کرݨا ہے میرے رب دا خاصہ ہی نے۔ اوہو ہی بادشاہ ہے، کھواوݨ والا وی اوہو ہے، پلاوݨ والا وی اوہو ہے، پواوݨ والا وی اوہو ہے، زندگی ݙیوݨ والا وی اوہو ہے، موت حیات دا مالک اوہو ہے، نفع نقصان دا مالک اوہو ہے، عزت ذلت دا مالک اوہو ہے، پتر دھیریں ݙیوݨ والا مالک اوہو ہے، کھریاں تے کھوٹیاں کرݨ والا مالک اوہو ہے، رزق وسیع تے تنگ کرݨ دا مالک اوہو ہے، ہور مالک کوئی نہیں۔ اس ڳالھوں میرا محمد، بحمد ربک، توں اپݨے رب دیاں ہی تعریفاں کریندا رہیا کر۔ تے اڄاں ٻہوں جݙاں ݙکھا ہوویں تاں میرا سوہݨا، اگر زیادہ دل تیرا تنگ ہو جاوے تاں کن من الساجدین، و سجدے ڈھہہ پیا کر، تیریاں ہور مصیبتاں اساں ہٹا گھنسوں۔ تاں معلوم ہویا مصیبتاں دے دور کرݨ دے ݙو ہی طریقے ہن۔ ہک خدا دی تسبیحات کیتی جاوے، اللہ کوں شریکاں توں پاک بیان کیتا ونڄے، تے ݙوجھے نمبر دے اتے اللہ رب العزت دیاں تعریفاں کیتیاں ونڄن۔ تے جݙاں اڄݨ وی دل ماندا پیا ہوندا ہووے، دل ݙکھا پیا ہوندا ہووے، تاں وت انسان سجداں دے اتے زور لاوے، اپݨے سجداں دے اندر دعاواں کردا رہ جاوے، اللہ دے اڳوں متھا ٹکیندا رہ جاوے۔ سب توں اچی عبادت اور مقبولیت والی عبادت جیڑھی ہے، او اللہ کولوں سجدے دے اندر ہے۔ سجدے دے اندر خدا دی عبادت کرے، متھا ٹیک کے اللہ کولوں دعا منگدا رہ جاوے، سب توں اچی عبادت۔ اس توں ودھ کے ہور عبادت دا زیادہ مقبولیت دا پہلو کوئی نہیں۔ تے نبی پاک جݙاں ہی مسئلہ بیان کیتا ہے، لا الہ الا اللہ، قوم اسی ٹائم ستایا ہے، مارا ہے، تے آکھݨ لڳے، محمد، ڳالھ اے ہے، اگر توں واقعی اللہ دا بھیڄا ہویا رسول ہے، تاں وت توں انج کر، ساݙے واسطے کوئی نہ کوئی کم تاں ضرور کر ݙے نا وت۔ اساں تاں ایمان گھن آسوں۔ توں انج کر، توں جلدی کر ساݙے سامݨے اے کم کر، توں اگر واقعی اللہ دا رسول ہے، تاں تیرے واسطے زمین چوں چشمے نکلݨے چاہیدے۔ ویکھو، چشمے کڈھݨا تاں میرے رب دا خاصہ ہے۔ چشمے جاری کرݨا اے الہ دا کم ہے، انسان دا کم نہیں۔ اے اللہ دا کم ہے، چشمہ کوں جاری کر ݙیوݨا۔ اے بشر دا کم نہیں۔ لیکن کیوں؟ مشرکاں دا اے نظریہ ہا کہ جیڑھا خدا دا نائب ہوندے، جیویں اللہ مختیار کل ہے، او وی ایویں مختیار کل ہو۔ جیویں اللہ کل ہو، سارے اختیارات اللہ دے ہتھ دے اندر ہن، ایویں اللہ اپݨے نبیاں دے ہتھاں دے اندر وی ݙے ݙتے۔ اللہ فرماندا، بے وقوفو، میں اپݨے اختیار تاں وݙی دور دی ڳالھ ہے، میں تاں اپݨے خزانہ دیاں چابیاں کسی کوں نہیں وکھائیاں۔ تو اگر کسی دے ہتھ دے اندر ہوندا، تاں وت زکریا علیہ السلام کیوں 120 سال دی عمر تک روندا رہے، پتر دے پچھوں وت لائے نہ لائے ہووے سا۔ تو اگر کسی دے ہتھ دے اندر اختیارات ہوندے، تاں ابراہیم علیہ السلام ٻڈھڑا ہو ڳیا، اے منگدے منگدے، پتر ݙے چا اللہ، پتر ݙے چا، پتر ݙے چا۔ ٻڑھیپے دے وچ اساں پتر ݙتا ہے، جیڑھے وال وی سر دے سفید ہوئے ڳئے نے، ٻڈھڑا ہو ڳیا۔ اپݨی زبان نال آہدا کھڑا ہا، تے ہݨ تاں بیوی وی ٻچے ڄݨݨ دے قابل نہیں۔ اوئے اگر کہیں دے اللہ دے خزانہ چ کسی دے اختیار چلدے ہوندے تاں وت بابے ابراہیم خلیل اللہ دا چلدا ہوندا، ٻڈھیپے تک پتر نہ منگدا رہندا۔ اس ڳالھوں بھلیکھا ہے تہاکوں اس ڳل دا۔ اے مطالبے کرݨ لڳی قوم نبی پاک کول، حالانکہ ایہو جہے کم کرݨا اے تاں میرے اللہ دا خاصہ ہا، پیغمبر دا خاصہ نہیں۔ کجھ لوازمات ہوندن الوہیت دے، کجھ لوازمات ہوندن نبوت دے۔ جیڑھے نبوت دے لوازمات ہن، او علیحدہ ہن، الوہیت دے لوازمات علیحدہ ہن۔ الوہیت، الہ، اللہ، اللہ دے جیڑھے لوازمات ہن، الہ واسطے لازمی ہے، او مشکل کشا وی ہووے، حاجت روا وی ہووے، غیب دان وی ہووے، نفع نقصان دا مالک وی ہووے، ہر ہک دی ٻولی سمجھے، سمجھ کے حاجت کوں پورا وی کرے، ہر وقت، ہر جگہ، ہر مکان، ہر زمان دے اندر موجود وی ہووے۔ اے الہ دے لوازمات دے وچ ہے۔ تے نبوت دے جیڑھے لوازمات ہن، او نہ مشکل کشا ہوندا ہے، نہ حاجت روا ہوندا ہے، نہ او غیب دان ہوندا ہے، نہ او نفع نقصان دا مالک ہوندا ہے، نہ او عزت ذلت دا مالک ہوندا ہے، نہ او بگڑیاں بݨاوݨ والا ہوندا ہے۔ نبوت دے لوازمات تک ہوندن تو امت تک مسئلہ کھرا کھرا پہنچا ݙیوے کہ لوگو، مشکل کشا صرف تہاݙا ہک اللہ۔ اے ہے نبوت دے لوازمات وچ۔ لیکن امت کوں اتنا مغالطہ تے غلطی لڳی ہے کہ او پیغمبر کولوں او سوال کرݨ لڳن جیڑھے خدا دے لوازمات۔ نبی پاک کوں آکھݨ لڳے، قالوا لن نؤمن لک۔ اے محمد رسول اللہ، توں ساکوں دعوتاں ݙیندا رہندیں کلمے دی، ایمان گھن آؤ، بچ ویسو اللہ دی پھٹکار کولوں، ایمان گھن آؤ، بچ ویسو اللہ دی مار کولوں، ایمان گھن آؤ، بچ ویسو جہنم دی بھا کولوں، ایمان لے آؤ، بچ ویسو اللہ دے قہر کولوں، ایمان لے آؤ، بچ ویسو اللہ دی پھٹکار کولوں۔ اڳوں امت کی آکھݨ لڳی، او محمد، ڳل سݨ، اگر ایویں ایمان دیاں ڳلاں کریندا رہے تاں وت ساݙے کجھ مطالبے ہن پئے، اے مطالبے توں پورے چا کر تے ایمان اساں ضرور گھن کے آسوں۔ انہاں چوں ڳل اے، لن نؤمن لک حتی تفجر، ڳل سݨ، اساں اس وقت تک ایمان نہ گھن آسوں جب تک توں کے کریسیں، لنا من الارض ینبوعا۔ اے چشمے زمین چوں جاری کر ݙے پاݨی دے، شعلے پاݨی پیا مریندا ہوئے، دھوتڑیاں پیا کڈھدا ہوئے، پھوارے پئے نکلدے ہوئے، ٹھڈے ٹھڈے پاݨی پئے نکلدے ہوئے، مٹھے مٹھے چشمے جاری کر ݙیویں تاں من ویسوں جو واقعی توں خدا دا رسول ہیں پیا، من ویسوں اللہ دا بھیڄا ہویا رسول ہیں پیا، من ویسوں جو واقعی توں سچا رسول ہیں پیا۔ اے ساݙا پہلا مطالبہ ہے وی جو زمین ساݙی پتھریلی دے اندروں چشمے پاݨی دے جاری چا کریں تاں من ویسوں۔ حالانکہ چشماں دا جاری کرݨا اے تاں میرے اللہ دا کم آ پیا۔ جاری کرݨ تے آ جاوے تاں محمد رسول اللہ دیاں انگلیاں چوں وی چشمے پاݨی دے جاری چا کرے۔ او پاݨی کوں پھاڑݨ تے آ جاوے تاں موسیٰ کلیم اللہ کولوں سوٹا مروا کے سمندر دے 12 رستے وی بݨوا چھوڑے۔ او پاݨی جاری کرواوݨ تے آوے تاں کڑوے کھوہ دے اندر محمد رسول اللہ لعاب مبارک ہی سٹ گھتے تاں مٹھے پاݨی بݨا چھوڑے۔ اگر کرواوݨ تے آپ آ جاوے تاں ترٹیاں ہویاں پنڈلیاں تے محمد رسول اللہ کولوں لعاب لواوے تاں بالکل شفا ݙے چھوڑے۔ اگر او ݙیوݨ تے آ جاوے تاں محمد رسول اللہ صحابی دی اکھ دے اتے اپݨا لعاب مبارک کڈھ کے چا لاون تاں حضرت علی دی اکھ وی درداں توں شفا پا جاوے۔ اگر کرواوݨ توں آ جاوے تاں کھوپریاں نکلے ظاہر اتے ہݙیاں اݙ ونڄن، دماغ نکلے کھڑے ہن، محمد رسول اللہ کولوں تھوکو، لعاب مبارک لواوے تے شفا چا ݙیوے۔ اے سارے کم اللہ رب العزت جو وی کرے، اے تاں سارے کم اللہ دے ہن، محمد رسول اللہ دے وس دے اندر وی ڳل کوئی نہیں۔ اگر اے ساریاں صفتاں اللہ رب العزت دے سارے خاصے، اے ساریاں چیزاں وی رکھیاں ہن محمد رسول اللہ دے اندر، تاں او وی اللہ رکھین، محمد رسول اللہ دا تاں اپݨا کمال کوئی نہیں۔ اگر کراوݨ تے آ جاوے، انج چا کراوے، لیکن کیا آہدے کھڑن، ایمان تاں گھن آسوں جو پہلے چشمہ جاری چا کریں، پاݨی دے چشمے نکلن مٹھے مٹھے تے اساں پیندے رہ جاؤں، تاں وت من ویسوں جو واقعی محمد توں اللہ دا رسول ہے۔ اگر انج نہیں کر سڳدا تاں وت ساݙی ہور ڳل چا من۔ او تکون لک جنۃ من نخیل۔ اگر چشمے جاری نہیں کر سڳدا، تاں وت تیرے واسطے کھجوراں دے باغ ہووݨے چاہیدے۔ وت کھجوراں وی کھجوراں ہوون، باغ ہی باغ ہوون، تاں وت وی من ویسوں، تیرے تاں باغ وی کوئی نہیں۔ اگر اے ساݙا مطالبہ وی پورا چا کریں، فائدہ تاں تیکوں آپ کوں ہوسی، تاں وت وی من ویسوں جو واقعی محمد توں خدا دا رسول ہے پیا۔ اگر اے مطالبہ نہ کریں، تاں سݨ گھن وت، وعنبا فتفجر الانہار خلالہ تفجیرا۔ تیرے واسطے کھجوراں دے وی باغ ہوون، انگوراں دے وی باغ ہوون، اتنے تک بس نہ کریسوں، او ہک کنارے کولوں نہراں جاری ہوون تے ݙوجھے کنارے تک واہندیاں پئیاں ہوون۔ اگر اے مطالبے پورے کریں تاں من ویسوں جو واقعی توں خدا اللہ دا رسول ہے پیا۔ اگر اے مطالبے توں پورے نہ کریں تاں وت اساں آکھسوں راہندے جو محمد جھوٹ کھڑا ٻولیندا ہے توں۔ اوئے ویکھو سہی امت آلیو، اللہ رب العزت ایہو جیہاں رسول ݙتا ہے جیڑھے سارے پیغمبراں کولوں وی وعدہ گھندے رہ ڳئے، لیکن امت دی حالت چاہو، اڳے ہٹ کے اپݨے مطالبے کھڑی منگویندی ہے، اپݨے مطالبے کھڑی منویندی ہے۔ حالانکہ جتھے رسول اللہ زبان چا کرے، اتھے پتھر دے اتے لکیر کھچیج ویندی ہے۔ جہان کوں تاں چھوڑ ݙیوے نا، لیکن محمد دی آواز کوں حق تے ہی نہیں بݨدا۔ لیکن نہیں، نہیں، مطالبے اپݨے کھڑے منگدے ہن، اپݨے سوال کھڑے کریندے ہن۔ اے کم کریں تاں ٹھیک ہے۔ تے تریجھا مطالبہ کیڑھا ہے؟ أو تسقط السماء یا تاں توں اے کر، اسمان کوں ساݙے اتے ڈھا ݙے۔ اسمان کوں ڈھا۔ كما زعمت علينا كسفا۔ او محمد رسول اللہ، توں تاں ݙرائی رکھدیں جو اللہ دی نہ منیسو تاں اسمان دا ٹکڑا ڈھہہ پوسنے، تباہ تے برباد ہوویسو، اجڑ ویسو، ذلیل ہوویسو، خوار ہوویسو۔ اس ڳالھوں اگر تیرے اساں مندے وی نئیں، نئیں مندے تاں اسمان دا ٹکڑا ڈھوا تے ساکوں مروا گھت، ساݙے سارا رگڑا کڈھوا چھوڑ، منݨ واسطے تیار کوئی نئیں۔ اگر انج وی نئیں کریندا تاں وت انج چا کر، أو تأتي بالله والملائكة قبيلا۔ یا وت انج کر، اللہ کوں وی ساݙے سامݨے لے کے آ، ملائکہ کوں وی ساݙے سامݨے لے کے آ، اساں اپݨیاں اکھیاں نال ݙیکھوں جو اے ساݙا اللہ ہے، اے جبرائیل ہے، اے میکائیل ہے، اے اسرافیل ہے، اے عزرائیل ہے۔ اگر اے کم کریں تاں وی اساں من ویسوں جو واقعی توں اللہ دا رسول ہے پیا۔ اگر اے کم نہ کر سڳیں تاں ولا رسول دا دعویٰ وی چھوڑ ݙے، ساکوں دعوت ݙیوݨا وی چھوڑ ݙے، اساں منݨ واسطے تیار کوئی نہیں ہووݨا۔ اگر انج کریں تاں وی ٹھیک ہے، اگر انج نہ کر سڳیں تاں ساݙا ہور مطالبہ ہے، أو يكون لك بيت من زخرف، یا تاں وت تیرا گھر ہووے سونے دیاں اٹاں نال بݨا ہویا ہووے، دروازے تے کنڈے اتے میخاں تے تالے وی سونے دے ہوون، گاڈر تے ٹیارݨیاں وی سونے دیاں لڳیاں ہوئیاں ہوون، اے چیزاں تیریاں ہوون تاں من ویسوں جو واقعی توں اللہ دا رسول ہے پیا۔ اگر اے ساݙے مطالبے پورے نہ کیتو تاں اساں واضح آہدے رہسوں توں اللہ دا رسول کوئی نہ۔ حالانکہ کیا فائدہ ہے مطالبہ؟ لیکن ہک امت ہٹھ دھرمی دے اتے کھڑ جاوے تاں وت قول منوا۔ اللہ دے رسول کولوں بار بار مطالبہ کھڑے کرے۔ اچھا وت انج کر، چلو وت تیکوں چھوڑ ݙینے ہیں، چشمے وی توں جاری نہیں کر سڳا، وت وی تیکوں چھوڑ ݙے، باغ وی تیرے واسطے کوئی نہیں، وت وی چھوٹ وی۔ اچھا چلو، توں اللہ کوں وی سامݨے نہیں لے آ سڳدا، ملائکہ کوں وی نہیں لے آ سڳدا، وت وی چھوٹ وی۔ یا چلو تیرا گھر سونے دا کوئی نہیں، وت وی چھوٹ وی۔ ساݙا ہک ہور مطالبہ اے پیا، أو ترقى في السماء۔ توں انج کر، ساݙیاں اکھیاں دے سامݨے اسمان تے چڑھ، ساݙے سامݨے چڑھ ونڄ، تے متاں چڑھݨ دے نال توں آکھیں ایمان گھن آسوں، وت وی ایمان اساں کوئی نہیں لے آوݨا۔ لن نؤمن لرقيك، وت وی اساں ایمان کوئی نہ گھن آسوں، صرف تیݙے چڑھݨ دے نال۔ ہاں توں اے کریں، حتى تنزل علينا كتابا نقرؤه۔ توں وت انج کریں، اتے چڑھ ونڄ ساݙیاں اکھیاں دے سامݨے، وت کتاب گھن آ، ساکوں اپݨے ہتھاں نال آ کے ݙے۔ او کتاب گھن آ تے وت اساں اوکوں پڑھوں تاں واقعی اللہ دی کتاب ہے پئی۔ اگر اے مطالبہ توں ساݙا پورا کریں تاں من ویسوں جو توں اللہ دا رسول ہے پیا۔ اگر اے مطالبے نہ پورے کریں تاں یقینی ڳل ہے توں اللہ دا رسول کوئی نہیں۔ اللہ رب العزت فرمایا، میرا پیغمبر ہکو جواب ݙے، قل سبحان ربي۔ او لوگو، میݙا رب پاک ہے، اے تاں سارے کم کرݨے، ایہو جئی کم الٰہ کر سڳدے، عابد نہیں کر سڳدا۔ او پاک ہے، تے میں شریک کوئی نہ۔ او پاک ہے، اے کم کرݨا ہے اللہ دا کم۔ اے میرا کم نہیں۔ ویکھو، محمد رسول اللہ وی اقرار کھڑے کریندن جو اے کم سارے کون کر سڳدے؟ لیکن ذرا اڄ ویکھ، اڄ دا معائنہ کر۔ آہدے بادشاہ، ساݙے بزرگ تاں اتھاؤں کولوں ٻہہ کے مدینے کوں وی ویہدے ٻیٹھے ہوندن۔ ساݙے تاں ݙُبے ہوئے کشتیاں وی تار ݙیندن۔ ساݙے تاں باغ وی ملین تاں ساݙیاں بزرگاں دیاں کرامتاں دے نال۔ بادشاہ، نہراں وی جاریاں ہوندیاں پئن تاں صرف انہاں جاری کیتیاں ہن پئیاں۔ اوئے کملیا، رسول اللہ وی آہدا کھڑے، کم میں نہیں کر سڳدا، سارے کم کرݨ والا کون ہے؟ ذرا ٻولو نا، کون ہے؟ اللہ ہے۔ میں وی اے کم نہیں کر سڳدا۔ کے ثابت پیا کریندے؟ اوئے کملیو، میں کمزور ہاں، اے کم او کر سڳدے جیڑھا شاہ زور ہووے۔ اے میرے وس دا کم کوئی نہیں۔ اس ڳالھوں سبحان ربی، میݙا رب پاک ہے، میݙے رب دا کوئی شریک کوئی نہیں، نہ مختیار کل اچ کہیں دی شرکت ہے، نہ سارے نفع نقصان اچ کہیں دی شرکت ہے۔ اگر شریک ہوندا تاں محمد رسول اللہ ہوندا، محمد رسول اللہ اے کم کرا کے ݙے ݙیندا، آپ کر کے ݙے ݙیندا، لیکن نہیں، نہیں، اپݨی عاجزی دا اظہار پیا کریندے، میں نہیں کر سڳدا، اے سارے کم کرݨ والا اللہ ہے پیا۔ باقی میری ڳل رہ ڳئی، هل كنت إلا بشرا رسولا۔ ہاں، میں ڳل اے، میں رسول ہاں، میں بشر وی ہاں تے میں رسول وی ہاں۔ مسئلہ سمجھا ݙتے کملیو، میں نور کوئی نہ۔ میں کون؟ میں بشر۔ هل كنت، نہیں ہوں میں، إلا بشرا رسولا، میں تاں بشر رسول۔ میں رسول ہاں، تے جیڑھا رسول ہووے، او ایہو جئیں کم نہیں کر سڳدا، کیونکہ او الٰہ نہیں ہو سڳدا۔ جݙاں میں الٰہ کوئی نہیں، میں تاں بشر ہاں، رسول ہاں، تے وت کس چیز دے میرے کولوں مطالبے کھڑے کریندے ہو؟ ایہو جئی مطالبے کرݨ نال اپݨا نقصان پئے کریندے ہو۔ میں تاں اے تہاݙے مطالبے پورے نہیں کر سڳدا۔ ایہو جئیاں ڳلاں سݨ کے محمد رسول اللہ دا دل تنگ ہو ویندا۔ ویکھ تاں سہی، میں امت کوں سدھا رستہ وکھینداں، دنیا نالوں تعلق تروڑ کے ہک اللہ نال میں تعلق ودا جڑینداں، دنیا کولوں میں انہاں دے رسیاں کپا کے ہک رب نال رسیاں میں ودا جڑوینداں۔ تے امت دی حالت چاچا، الٹے الٹے میرے کولوں سوال پئے کریندن۔ اللہ رب العزت فرمائے، میرا پیغمبر، انہاں کوں ݙسا ݙے، اچھا تساں تاں آہدے ہو، اوئے دنیا آلیو، تساں تاں آہدے ہو جو اللہ توں سوا مشکل کشا وی ہن، حاجت روا وی ہن۔ میرے محمد رسول اللہ کوں ݙریندے رہندے ہو، یخوفونک بالذین من دونہ۔ اللہ دے رسول کوں آہدے ہن، محمد رسول اللہ کوں، توں ساݙے بزرگاں دا دشمن ہے، ساݙے ولیاں دا دشمن ہے، ساݙے نبیاں دا دشمن ہے۔ ڳل سݨ، تیری ڄنگھ بھن سٹیساں۔ اے تیکوں لولا کریسی، اے تیکوں لنگڑا کریسی، اے تیکوں اندھا کر چھوڑیسی، اے تیرے ٻال مار گھتیسی، توں عاجز ہوندا رہسیں، توں ذلیل ہوندا رہسیں۔ میرا پیغمبر، تیکوں ݙریندن میرے توں سوا۔ اڄ وی آہدن؟ نہ بابا نہ۔ اے بزرگ، بزرگ، توبہ، توبہ، توبہ۔ بزرگ اے نہ آکھݨ نا کہ اللہ تاں سب کجھ کر سڳدے، لیکن اے شودے مزار والے کجھ نہیں کر سڳدے۔ توبہ، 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 اے تاں بزرگ دی توہین ہے۔ ورنہ کے ہوسی آ، ٹنگ بھڄ ویسی۔ او قبلیا، اے جے ٹنگاں بھڄیاں ہوندیاں تاں سارے اڄ لولے لنگڑے ہوندے۔ ہیں؟ جیڑھے شودے اپݨے کفناں دے وی مالک نہیں، او تیرے ٹنگ بھڄݨ دے کتھے مالک ہن؟ جیڑھے اپݨے یتیماں دے سر دے اتے ہتھ پھیرݨ دے مالک نہیں، او تیرے نفع نقصان دے مالک کتھوں ہن؟ او جیڑھے قبلیا، جیندی بیوی اپݨی 4 مہینے تے ݙاڈھی عدت گزار کے ݙوجھے خاوند پئی گھندی ہے، جیڑھے اپݨی بیوی دے مالک نہیں، او تیرے نفع نقصان دے مالک ہن؟ اس ڳالھوں میرا پیغمبر، اے ݙریندن تیکوں، دھمکیندن تہاکوں، یخوفونک بالذین من دونہ۔ چنڳی ڳل وی ہݨ چھوڑ ݙے مسئلہ، جیڑھا لا الہ الا اللہ محمد رسول اللہ، اے لا الہ الا اللہ دے جیڑھا رٹاں لائی رکھدا ہے پیا۔ او لوگو، لا اللہ توں سوا ہور مشکل کشا کوئی نہیں، حاجت روا کوئی نہیں، غیب دان کوئی نہیں، نفع نقصان دا مالک کوئی نہیں، عزت تے ذلت دا مالک کوئی نہیں، بگڑیاں بݨاوݨ والا ہور کوئی نہیں، نفع تے گھاٹے ݙیوݨ والا ہور کوئی نہیں۔ لا اللہ توں علاوہ ہور الہ کوئی نہیں۔ لا دا معنی اے نہیں کہ دکاناں نال کجھ نہیں ہوندا، مکاناں نال کجھ نہیں ہوندا، کہیں دے کرݨ نال کجھ نہیں ہوندا۔ لا دا معنی ایہو ہی، لا الہ الا اللہ۔ لا شہباز قلندر کجھ نہیں کر سڳدا، امام بری کجھ نہیں کر سڳدا، دولے شاہ کجھ نہیں کر سڳدا، لا عبدالقادر جیلانی کجھ نہیں کر سڳدا، لا جیڑھا مر جاوے کجھ نہیں کر سڳدا، لا اتھے لالی سن کروڑ والے کجھ نہیں کر سڳدے۔ اے لا دا معنی وی اے آکھ ویندا کہ اللہ توں سوا نہ کوئی زندہ مالک ہے تے نہ کوئی مردہ مالک ہے۔ اللہ توں سوا ہور نفع نقصان دا مالک کوئی نہیں۔ ہݨ آکھ چا الا اللہ، نفع نقصان دا مالک او آپ ہے، حاجت روا او آپ ہے، غیب دان او آپ ہے، عزت ذلت دا مالک او آپ ہے، بیٹے بیٹیاں ݙیوݨ والا او آپ ہے۔ لا پہلے قلعہ لا لا لا، وت الا اللہ نال ثابت چا کر۔ ہک او الہ ہے، ہور الہ کوئی نہیں۔ اے محمد، جیڑھے ایہو جیہاں ڳلاں ودا کریندا ہے، ساݙے پیراں دیاں پٹاں تیکوں پئے ونڄݨیاں نا، ساݙے پیراں تیکوں لولا تے لنگڑا کر چھوڑݨا ہے پیا، ساݙے پیراں تیکوں مار گھتݨا ہے پیا، ساݙے پیراں تیکوں پاڳل تے دیوانہ کر چھوڑݨا ہے پیا۔ تاں ظالم آہدے ہوندے ہن جو محمد دے اتے جادو چڑھ ڳیا ہے پیا۔ محمد امت دے اتے ساݙے پیراں دیاں بددعاواں چڑھ ڳئیاں ہن پیاں، تاں ایندا عقل ٹھکاݨے نہیں پیا رہندا، تاں ایہو جیہاں پڳلیاں ڳلاں پیا کریندے، نعوذ باللہ من ذالک۔ اللہ فرمایا، قال الظالمون إن تتبعون إلا رجلا مسحورا۔ انظر كيف ضربوا لك الأمثال فضلوا فلا يستطيعون سبيلا۔ او تاں ظالم میرے محمد دے شاگرداں کوں آہدے رہندے ہوندے ہن، تساں انہاں دی پیروی کریندے پئے ہو، جیندا اپݨا عقل وی جاہ تے کوئی نہیں، جیندے اتے جادو چڑھ ڳیا ہے، نعوذ باللہ من ذالک، پاڳل ہو ڳیا ہے پیا۔ ویکھ تاں سہی میرا محمد، انظر كيف ضربوا لك الأمثال فضلوا فلا يستطيعون سبيلا۔ کیہو جیہاں مثالاں تاں اے محمد رسول اللہ واسطے بیان کھڑے کریندے ہن پئے۔ اے تاں عقل کولوں وی فارغ ہو ڳئے، نعوذ باللہ من ذالک۔ میرا محمد میرے کولوں چا پچھے تاں میں ݙساں، جیڑھا ایہو جیہاں تیرے بارے ڳلاں کریسی کہ محمد رسول اللہ تے جادو چڑھ ڳیا تے عقل ٹھکاݨے نہیں رہیا، میرے کول پچھے، ایہو جیہاں گمراہ ہوسی، مرداں تک صراط مستقیم کݙہیں کوں نصیب نہ ہوسی۔ اس ڳالھوں ساری دنیا آلے جادوگر وی کٹھے ہو جاون، لبید وی آ ونڄے، لبید دیاں چھوریاں وی آ جاون تے آکھن، محمد رسول اللہ تے جادو چا کرن لوگو، خیال رکھائے، سارے کفر جمع ہو جاون، لیکن محمد رسول اللہ دے وال کوں وی نقصان کوئی نہیں ݙے سڳدا۔ کیونکہ جادو شرک کفر ہے، جادو شرک نال تیار ہوندا ہے۔ تے اللہ رب العزت تاں پہلے نقل کر کے ݙسا ݙتا ہے کہ شیطان تاں خود آکھائی، فبعزتك لأغوينهم أجمعين إلا عبادك منهم المخلصين۔ اللہ میکوں تیری عزت دی قسم ہے، اللہ میکوں تیری ربوبیت دی قسم ہے۔ کروڑاں رحمتاں ہوون علامہ مسید خان رحمہ اللہ تے۔ او فرماندے ہن، شیطان آہدا کھڑے، اللہ، فبعزتك، میکوں تیری عزت دی قسم ہے، اللہ میکوں تیرے رٹھوئے دی قسم۔ اللہ میکوں تیرے رٹھوئے دی قسم۔ میں کے کریساں؟ ساریاں کوں گمراہ کریساں۔ فبعزتك لأغوينهم، ساریاں کوں میں ادھیل گھن ویساں۔ أجمعين، میں نہ ویکھساں جو اے تاں چٹی ݙاڑھی آلا، میں نہ ویکھساں جو اے تاں اعلیٰ حضرت صاحب ہے، میں نہ ویکھساں جو اے تاں بزرگ ہے۔ اللہ، میں ہک آدم کوں سجدہ تعظیمی نہیں کیتا۔ ویکھ لیویں جو میں انہاں کوں مویاں دے اڳوں نہ جھکایا تاں وت منے چا جو کیویں میں آ کے ڳیاں۔ میں انہاں کولوں قبراں دے وی سجدے کرویساں، میں انہاں کوں گھوڑیاں دے اڳوں وی جھکویساں، میں انہاں کوں درختاں دے اڳوں وی جھکویساں، میں انہاں کوں پیراں دے پیراں دے وچ ہی سٹویساں۔ اللہ ویکھ لیویں، فبعزتك لأغوينهم، تو تاں انہاں کوں حکم کریسیں، خبردار مسلمانو، اپݨی دھی بھیݨ کوں پردہ ݙیوائے، بغیر پردے دے نکلݨ نہ پئے ݙیوائے۔ ویکھ لے اللہ، تو تاں انہاں کوں ماہ رمضان دے اندر، آخری عشرے دے اندر 10 ݙینہاں واسطے اعتکاف دا حکم کریسیں کہ اعتکاف ٻیٹھے کرو۔ میں انہاں دیاں نوجواناں چھوریاں کوں جمعے راتاں دے اتے وی، ہفتے ہفتے تے نو راتیں وی قبراں تے ونڄ کے ٹکویساں۔ تو تاں آکھسیں پردہ کرو، غیر محرماں دیاں اکھیاں دے سامݨے اکھیاں اچ میں اکھ وی انہاں دی پویندا رہ ویساں۔ اپݨیاں نوجوان دھیریں چھوریں کوں ونڄ کے مہینہ تک غیراں کوں چھوڑ کے وی آسن جو تاکہ پتر ہو ونڄے، ساݙے کولوں تاں پتر ہو سڳدا کوئی نہیں۔ اللہ، میکوں تیری عزت دی قسم، لأغوينهم أجمعين إلا عبادك منهم المخلصين۔ المخلصين۔ اللہ، جیڑھے تیرے مخلص بندے ہوسن، انہاں تے میرا وس کوئی نہیں چلݨا۔ کیوں جو انہاں دا حکم، او حکم دے پابند، تیرے حکم دے پابند ہوسن۔ مخلصاں تے میرا زور کوئی نہیں چلݨا۔ تے باقی ویکھ تاں لیویں جو میں کیویں انہاں کوں غیراں کوں سݙویندا پیا، کیویں میں انہاں دے غیراں دے اڳوں متھے جھکویندا پیا۔ اڄ ویکھو تاں سہی مسلمانو، اے شیطان اپݨا قول ثابت کر کے ݙکھایا ہے۔ اتنی خدا دی عبادت کرݨ والے نہیں، جتنے غیراں دیاں قبراں تے ونڄ کے سجدے کرݨ والے ہن پئے۔ ثواب دا بیت اللہ دا طواف کرݨا، لیکن شیطان مقابلے چ آ کے قبراں دے طواف کرائن پئے۔ شفا دا آب زمزم پیوݨا، لیکن پیراں دے کھارے پاݨی ونڄ کے شیطان پلوائن مقابلے چ۔ شفا دا پیا، ونڄ کے حجر اسود کوں بوسہ ݙیوݨا تے گناہ دا مٹ ونڄݨا، لیکن شیطان اوندے مقابلے چ ونڄ کے پیراں کوں بوسے ݙیوائن، مویاں کوں بوسے ݙیوائن، قبراں کوں بوسے ݙیوائن۔ ثواب دا بیت اللہ دا طواف کرݨا، لیکن شیطان ونڄ کے غیراں دے طواف کروائن پئے۔ او عبادت دا ونڄ کے صفا تے مروہ دے اتے چکر مارݨا، لیکن شیطان آ کے مزاراں دے اتے چکر مروائن پئے۔ ایہے کلمے شیطان اپݨے صادق کر کے وکھائن جو جیڑھے کلمے میں اول دی کول آکھ کے آیا میں، واقعی میں سچ آکھا۔ شیطان اڄ اوہے کم کیتے یا نہیں کیتے؟ اڄ ویکھو، خدا دے گھر دے اندر مخلوق نہ ملسی، لیکن جتنی غیر دے دروازے تے ونڄ کے ہجوم لڳا پیا ہوسی۔ اے سکا پیو ماں اپݨے ہتھاں دے نال نوجوانیں ونڄ کے اپݨیاں ٻچیاں تے بہواں کوں ونڄ کے چھوڑ کے آندن۔ اتنا دلہ پن، اتنا غلط کفر کرݨ والا ہندو ہی نہیں کریندا جیڑھا اڄ کلمہ گو کھڑا کریندا۔ اس ڳالھوں فبعزتک لأغوینہم اجمعین۔ الا عبادک منہم المخلصین۔ اللہ رب العزت فرمائے، دفع ہو ونڄ، لیکن میری ڳل وی سݨی ونڄ، ان عبادی لیس لک علیہم سلطان وکفی بربک وکیلا۔ او جیڑھا میرا بندہ ہوسی، کدی تیری ڳل نہ منسی۔ میرا بندہ جو وی اذان سݨسی، مسجد چ آ ویسی، جو وی میں حکم کریساں، فرمانبردار بݨ ویسی۔ جیڑھے میرے منݨ والے ہوسن، تیری ڳل نہیں منݨے، او شیطانا۔ ان عبادی لیس لک علیہم سلطان وکفی بربک وکیلا۔ بے شک جیڑھے میرے بندے ہن، تیرا انہاں تے زور نہیں چل سڳدا، انہاں کوں توں ٹھا نہیں مار سڳدا، انہاں کوں ٹھاکا نہیں مار سڳدا، کیوں جو انہاں دا نگران میں آپ ہاں، انہاں دا محافظ میں آپ ہاں، انہاں دی حفاظت کرݨ والا میں آپ ہاں۔ تے جنہاں دی حفاظت کرݨ والا اللہ ہووے، سارا جہان کٹھا ہو جاوے، وال وی ݙنگا نہیں کر سڳدے۔ بابے ابراہیم اپݨے پیو کوں کھڑا آہدا، یا ابت لم تعبد ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا۔ او میرا پیارا ابا، میکوں ݙس تاں سہی، لم، کیوں توں عبادت کریندیں انہاں دی، جیڑھے سݨدے وی نہیں، ویہدے وی نہیں، نفع نقصان دے وی مالک کوئی نہیں۔ آکھݨ لڳے، پترا، ڳل ہے، ڳل تاں تیری کھری ہے، لیکن پیو ݙاݙے دے مذہب کوں میں نہیں چھوڑ سڳدا۔ چنڳی ڳل وی توں چپ کر ونڄ، نہیں تاں میݙے توں برا پیش آوݨ والا کوئی نہ ہوسی ہا۔ اللہ رب العزت مسئلہ سمجھایا، دنیا آلیو، جتھے توحید دا مسئلہ آ جاوے، سب توں پہلے اپݨے پیو اوکوں وی ضرور بیان چا کریں۔ جتھے توحید دا مسئلہ آ جاوے، پچھے ہٹݨ دی گنجائش کوئی نہیں۔ ساری دنیا کٹھی پئی ہوندی ہے بابے ابراہیم کوں اڳ دے اندر سٹݨ واسطے۔ کپڑے وی اتار لیندے پئے، الف دے الف ہوئے ٻیٹھے پئے۔ اللہ رب العزت فرمایا، اساں ابراہیم نال ڳل کوئی نہ کیتی، ابراہیم ساݙے نال ڳل کوئی نہ کیتی۔ اساں حکم ݙتا، یا نار کونی بردا وسلاما۔ او اڳ، ڳل سݨ، ساݙا خلیل پیا آہدا ہیوی، سلامتی آلی بݨ ونڄیں، نہ تاں گرم رہویں تے نہ اتنی ٹھنڈی ہوویں جو ٹھنڈک دی وجہ توں تکلیف پہنچݨ لڳ جاوے۔ ساری دنیا کن لئی کھڑی ہے، ابراہیم سڑدا پئے، پھٹاکے آسن، آوازاں نکلسن، لوکاں کوں سمجھ آ ویسی جو جیڑھا ساݙے معبوداں دی توہین کریسی، اوندا حشر ایویں کریسوں۔ اساں اوندا حشر انج کریسوں جیویں ابراہیم دا کریندے۔ اے اڳ دے بھانبڑ سڑدے، بکھدے رہ ڳئے، دکھدے رہ ڳئے، بابا ابراہیم اندر رہ ڳئے۔ اللہ فرماندے، اڳ دا کم تاں ایہو ہا ساڑݨا، لیکن جتھے اساں حکم چا ݙیوں، اساں اڳ کوں آکھے، خبردار اڳ، قطعاً تیکوں اجازت نہیں اتھے توں کہ ساڑیں ساݙے ابراہیم کوں۔ سلاما، سلامتی آلی بݨ ونڄ، تے اتنی ٹھنڈی نہ بݨیں جو ابراہیم دو متاں ٹھڈ محسوس ہووݨ لڳ جاوے۔ حالانکہ اڳ سݨدی، اڳ تاں کسی مخلوق دی سݨدی وی نہیں، لیکن خدا سݨاوݨ تے آ جاوے تاں اڳ کوں سݨا ݙے۔ ٻلواوݨ تے آ جاوے تاں کنگریاں کولوں ٻلوا چھوڑے۔ رواوݨ تے آ ونڄے تاں خشک تنے روندے نہیں ہوندے۔ محمد رسول اللہ خشک تنے دے اتے، خجی دے تنے تے ٻہہ کے خطبہ ݙیندے ہوندے ہن۔ صحابہ آکھیا، یا رسول اللہ، تساں ساکوں اجازت ݙیو تاں اساں تہاݙے واسطے منبر تیار کریندے ہیں۔ فرمایا، ٹھیک ہے، تہاݙی جو شوق ہے منبر تیار کر ݙیو۔ جݙاں منبر تیار ہو ڳیا، نبی پاک ٻیٹھے منبر تے خطبہ ݙیوݨ لڳے تاں پچھے رووݨ دی آواز آوݨ لڳی۔ نبی پاک وی چپ کر ونڄن تے او پچھوں آواز وی بند ہو ونڄے۔ وت نبی پاک خطبہ شروع کیتے۔ خطبہ شروع کیتے ہے تے وت رووݨ دی آواز ہے، جیویں معصوم بچہ دودھ پیوݨ والا روندا ہے نا۔ وت رووݨ، نبی پاک چپ کر ونڄن، او وی چپ تھی ونڄے۔ نبی پاک تریجھا دفعہ شروع کیتا ہے جیڑھے خطبہ، تاں وت رووݨ دی آواز آئی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم چپ کیتا ہے، لہہ کے منبر تے جیڑھا خشک تنا خجی دا کھڑا ہا، او کھڑا روندا، ونڄ کیویں جپھی پا کے اپݨے نال لیس، وت خطبہ ݙتے، اس توں بعد رنا نہیں۔ رواوݨ تے آ جاوے تاں خشک تنیاں کوں وی روا ݙیوے، ٻلواوݨ تے آوے تاں پتھراں کول وی محمد دی صداقت دی گواہی چا ݙیواوے۔ اوئے ٻل اڳ آوے، ٻل سݨاوݨ تے تاں اڳ کوں وی سݨواوے چا۔ ایویں جیڑھا دنیا توں ٹر جاوے، قانون ایہو ہے، قیامت تک نہیں سݨدا دنیا آلاں دی۔ سݨاوݨ تے آ جاوے تاں او بے نیاز ہے۔ قدرت وکھری چیز ہے، قانون وکھری چیز ہے۔ قانون ہر وقت ہوندا ہے، قدرت کدی کدی ہوندا ہے۔ قانون ایہو ہے کہ جیڑھا دنیا تے ٹر جاوے، سݨدا سݨدا ککھ وی نہیں سݨدا۔ اڄ ویکھو، اگر لوکاں دا اے نظریہ سݨݨ والا نہ ہوندا تاں مزاراں دے اتے ہووے ہا اتنا ہجوم؟ اڳ دے لوگ دیوار دے اڳوں کیوں نہیں جھکدے؟ کیونکہ انہاں کوں پتہ ہے سݨدی سݨدی ہے۔ پتھر پیا ہووے سکڑا، اوندے اڳے کیوں نہیں جھکدے؟ کیونکہ آہدن اے سݨدا نہیں۔ اوئے ونڄ کے مزار تے تاں جھکدن تے انہاں دا نظریہ ہے، سݨدے پئے۔ اے سݨ کے ساݙیاں حل کروا ݙیندن خدا۔ جیویں استاد فرماندے پئے نا غلام اللہ خان، کہ مشرکین دا مکہ دا نظریہ ایہو ہا کہ اے ساکوں اللہ کولوں زوری زور کم کروا ݙیندن۔ انہاں دا نظریہ اے ہا مشرکین مکہ دا۔ تے اڄ دا شرک کرݨ، او آہدن، نہ نہ، اے تاں خدا دیاں ٻدھیاں ہوئیاں کوں چھڑوا ݙیندے۔ تو اڄ مشرکین مکہ ہوندا تاں ہتھ بھر ونڄے۔ آکھیا، اے دوئی، تساں تاں ساݙے وی پیو نکلے۔ جنہاں کوں اپݨے ہتھاں نال غسل وی ݙیندے ہو، اپݨے ہتھاں نال کفن وی ݙیندے ہو، اپݨیاں مونڈھیاں تے چا کے قبرستان وی گھن ویندے ہو، وت دعا وی پڑھدے کھڑے ہوندے وے، اللہم اغفر لحینا و میتنا۔ وت تساں دفنا وی آندے ہو، وراثت وی تقسیم کریندے ہو، اوندے ٻالاں کوں یتیم وی سݙیندے ہو، مسکین وی سݙیندے ہو، اوندی ہٹ کے بیوی عدت وی اوندے کول گزرویندے ہو، تے وت ہٹ کے آہدے ہو، سݨدے پئن، ڄاݨدے پئن، ݙسو خدا دے قرآن دے ہور باغی کیا ہوسن؟ پردے دے وچوں ویکھݨا تے سݨݨا کیندا خاصہ ہے؟ اللہ دا۔ آ ویکھ، ہک پیغمبر ہے تے ہک نکا جیݙا پکھی ہے، چھوٹا جیݙا۔ تے پیغمبر وی او ہے جیڑھا وقت دا بادشاہ ہے، سلیمان علیہ السلام۔ سلیمان علیہ السلام وقت دے بادشاہ ہن تے چھوٹا جیݙا پکھی ہے، او وی ہدہد صاحب۔ اے سلیمان علیہ السلام مشرق مغرب تک بادشاہیاں پئے کریندے تے اعلیٰ پیغمبر وی ہن پئے۔ تے جیڑھے حاضری لیندے نے، حاضری لیندے لیندے تے جیڑھے واری آئی ہے نا ہدہد دی، تاں ہدہد دی اڳوں جی دی جواب کوئی نہیں آئی۔ حضرت سلیمان علیہ السلام ٻولے، وتفقد الطير فقال ما لي لا أرى الهدهد۔ جݙاں گم پایا سلیمان علیہ السلام پرندے کوں، ہدہد صاحب کوں، ہدہد ڄاݨدے ہو؟ او کلی آلا، پتہ نہیں تساں کیا آہدے ہو، تساں وی ہدہد آہدے ہو۔ او ستے پئے ہو یا جاڳدے پئے؟ ہتھ کھڑے کرو جیڑھے ستے پئے۔ چلو شکر۔ سلیمان علیہ السلام حاضریاں لائیاں ہن، ہر ہک پرندے دا ناں گھندے ٻیٹھن۔ جی جی دی جواب آئی۔ جیویں سکول دے وچ پروفیسر حاضریاں لیندن، اڳوں حاضر سر آہدن یا جی جناب آہدن، سر جی اساں حاضر ہیں۔ سلیمان علیہ السلام وی پرنداں دیاں حاضریاں ٻیٹھے لیندن، لیندے ہن، لیندے ہن، تاں جیڑھے ہدہد دی واری آئی تاں اڳوں جی دی جواب کوئی نہ آئی۔ آکھݨ لڳے، ما لی لا أری الہدہد۔ اوئے کے ہو ڳئے میکوں تو میں ہدہد کوں نہ پیا ویہدا، میکوں نظر نہیں پیا آندا ہدہد، یا تاں أم کان من الغائبین۔ یا تاں ہدہد موجود ہے تے میکوں نظر نہیں پیا آندا، یا وت ہدہد اتھے موجود ہے وی کوئی نہ، غائب ہے پیا۔ ݙو ڳلاں، یا موجود ہے تے میں سلیمان کوں نظر نہیں پیا آندا، یا موجود کوئی نہیں، غائب ہے، تاں وی ݙو ڳلاں چوں ہک تاں ضرور ہے پئی۔ جݙاں کوئی جواب نہ آیا، سلیمان علیہ السلام آکھا، لأعذبنه عذابا شدیدا أو لأذبحنه أو ليأتيني، یا وت کے کرے، بسلطان مبین۔ یا میں اے کریساں، میں سخت سزا ݙیساں، ایہو جئی سزا ݙیساں، میں اڄ دی تک کہیں کوں سزا ݙتی کوئی نہیں پئی۔ تے یا وت میں ذبح کر چھوڑیساں ہدہد کوں۔ اے ݙو ڳلاں سلیمان علیہ السلام کیتیاں، یا تاں کٹ پوسی اوکوں، تے یا وت میں ذبح کر چھوڑیساں اوکوں، کیوں جو میرے اجازت توں بغیر کتھے غائب ہو ڳئے، میرے کولوں پچھا کیوں نس ہدہد؟ اے وی زندہ پیغمبر۔ میرے کولوں پچھا کیوں نس؟ میری اجازت توں بغیر غائب کیوں ہو ڳئے؟ اگر موجود ہے تاں وت ایندی کیویں جرات تھئی ہے جو میکوں حاضر جناب نس پیا آہدا؟ تو یا غائب ہو ڳئے، تاں غائب ہوئے تاں بغیر میرے پچھے کیوں غائب ہوئے؟ ایندی کیویں جرات ہو ڳئی ہے، بغیر اجازت دے او نکل ڳیا ہے پیا؟ یا میں اینکوں سزا ݙیساں، تے ایہو جئی سزا ݙیساں، کہیں کوں سزا ایویں ݙتی کوئی نہیں ہووݨی۔ تے یا وت میں اینکوں کے کریساں؟ أذبحنه، میں ایندی گردن دے اتے چھری پھیر چھڑیساں، سروں میں ایندی گردن وی لہا چھڑیساں۔ ہاں، ہک ڳل ہے جو کوئی دلیل گھن آیا تاں وت میں چھوڑ ݙیساں۔ دلیل گھن آیا تاں وت چھوڑ ݙیساں۔ دلیل گھن آیا، کوئی ٹھوس دلیل چا پیش کیتی اس تاں وت میں اینکوں چھوڑ ݙیساں۔ اڄاں تاں اتھے ہی رجسٹر وی بند ہویا ہے۔ اڄاں ایویں سلیمان علیہ السلام ایویں ہٹݨ ہی لڳے۔ فمكث غير بعيد فقال أحطت بما لم تحط به وجئتك من سبإ بنبإ يقين۔ اڄاں تاں سلیمان علیہ السلام ہٹے وی پچھے کوئی نہ ہے نا۔ اوں ویلے ہدہد پھرکاݨی ماری تے فوراً ٹھا لڳا، ہدہد حاضر ہو ڳیا۔ اڄاں تے اتھائیں حاضر ہی ہویا ہے تے اڳے ویکھݨ والے آکھیا، حضرت جی کتھے ڳیا وے بغیر پچھے دے؟ حضرت ہوݨی تاں غصے ہوئے وے۔ آکھے، اچھا، ہا، ہݨے لڳسن نا تے وت پتہ لڳسی۔ سکولی سکولی لڑکے ونڄن نا سکول دے وچ، تے ہک شاگرد حاضر نہ ہووے نا تے پچھے واپسی آندے نا، ہاں سݨاؤ، میں تو غیر حاضر ہاں، استاد کے آکھے کہ کھڑ کل پتہ لڳسی۔ او فلاں کوں آکھے سوٹی وی لبھی ہووے تے اوکوں آکھے ذرا جان تے تیل لا کے وی آسی۔ ہیں، اچھا، ہاں، ہاں، آکھے حضرت جی سلیمان علیہ السلام آکھے میں اینکوں کٹ چنڳی مریساں، اینکوں میں اینکوں تھپیاں چنڳیاں لیساں، سزاواں ذرا چنڳیاں ݙیساں۔ تے وت کے آکھے میں اینکوں ذبح کریساں۔ اچھا جی، ہور کے آکھیا اس؟ آکھیا تو کوئی ٹھوس دلیل پیش چا کرے تاں جان وی چھٹ سڳدی ہے پئی، وت کھلیاں توں بچ ویسی۔ اچھا، آکھے، ہدہد آیا سلیمان علیہ السلام، آکھݨ لڳا، أحطت بما لم تحط به۔ حضرت جی، میں تاں ایہو جیہاں خبراں چائی وداں جیڑھا تہاکوں پتہ وی کوئی نہیں۔ ویکھ، ہک بغیر پچھے نکل ڳئے، ݙوجھا الٹا آہدے ایہو جئی خبر گھن آیا، تہاکوں علم وی کوئی نہیں۔ ایہو جیہاں خبراں گھن آیا جیڑھا تہاکوں وی پتہ کوئی نہیں۔ تے میں حضرت جی، او ملک سبا چوں آندا پیا، ملک سبا دی میں خبر گھن کے آیا، تے ایویں شک شبے والی نہیں، میں عین الیقین کر کے آیا۔ تے کے خبر گھن آیا حضرت جی؟ إني وجدت امرأة تملكها۔ میں اتھے ڳیا، ہک عورت ݙٹھی میں، مار کوئی عورت تاں نہیں۔ عورت ݙٹھی تے اوئے ہوئے، عورت ہو کے تے بادشاہ بݨی ٻیٹھی۔ حضرت جی، تساں تاں اتھاں بادشاہ بݨے ٻیٹھے ہو، اتھے زنانی بادشاہ بݨی ٻیٹھی۔ اتھے عورت بادشاہ بݨی ٻیٹھی ہئی۔ میں ݙٹھے تے حضرت جی، أوتيت من كل شيء، اللہ رب العزت اوکوں ہر چیز ݙتی ہئی، جیڑھی جیڑھی چیز بادشاہی دے لائق ہوندی ہے، جیڑھیاں جیڑھیاں ضرورتاں پوندیاں، فوجاں وی ہن اوندے کولوں، تے وݙے وݙے محل وی موجود ہن، جنگجو وی موجود ہن، اسلحے وی موجود ہن۔ بادشاہ وݙا سوہݨا تخت لایا ہویا اس پیا، تے میں ویکھ کے آیا، اوندا لها عرش عظيم، ٻہوں وݙا عرش ہے، وݙا تخت اس، بڑا کراڑا دھڑلے دا تخت ہے اوندا۔ حضرت جی، میں تاں او خبراں گھن کے آیا، تے ہک ڳل میں ہور وی پاتی ہے، وجدتها وقومها يسجدون للشمس من دون الله۔ میں اس عورت کوں وی ویکھے، ملکہ بلقیس کوں، تے اوندی قوم کوں وی ݙٹھا ہے، سورج دے پجاری بݨے کھڑے ہن پئے، اللہ دے دروازے کوں چھوڑی کھڑے ہن پئے، حالانکہ جان ݙیوݨ والا اللہ ہے، اے دولت تے مال ݙیوݨ والا اللہ ہے، اے بادشاہت ݙیوݨ والا اللہ ہے، تاں سجدے وی اللہ دے کرے نا، لیکن کے کریندن؟ يسجدون للشمس، او تاں سارے سورج دے پجاری بݨے کھڑے۔ پکھی ہو کے وی توحید بیان کریندا ٻیٹھی۔ اے وی نکی کیݙے نسے رڑیا کہ انہاں کوں چاہیدا ہا خدا دی عبادت کرن ہا، لیکن او ہٹ کے تے سورج دے پجاری بݨے کھڑن۔ میں خود ݙیکھ کے آیا، او جیڑھی مائی ہے، او وی تے نال رعایا وی رل کے سورج دی عبادت کردے۔ اے انہاں دی حالت ہے، اے کم کھڑے کریندن۔ من دون اللہ، اللہ توں سوا۔ حالانکہ اے کیوں پئے کریندن اللہ توں سوا؟ اللہ توں علاوہ سورج دی پوجا کیوں کھڑے کریندن؟ اس ڳالھوں زین لهم الشیطان اعمالهم، اے عمل انہاں واسطے شیطان سوہݨا کر کے ݙکھایا ہے۔ اوں آکھے، ٹھیک ہے، ٹھیک ہے، ایہو سورج تہاݙا الہ ہے پیا، ایہو عبادت دے لائق ہے پیا، ایہو نذر و نیاز دے لائق ہے پیا، ایہو سجداں دے لائق ہے پیا، ایہو ٻکرے چھتراں دے لائق ہے پیا، ایہو مٹھائیاں دے لائق ہے پیا، ایہو دودھ دے لائق ہے پیا۔ اے سارے کم شیطان کر کے ݙکھائن انہاں کوں۔ فصدهم عن السبیل، شیطان انہاں کوں سدھے رستے توں روک چھوڑے، رحمان والی پٹڑی توں ہٹا چھوڑا اس انہاں کوں۔ فهم لا یہتدون۔ ایہو جئی پٹڑی دے اتے لڳ چکن جنہاں کݙاہیں ہدایت وی انہاں کوں نصیب نہیں ہوݨی۔ ݙیکھ، نکا نکا ہدہد ہو کے، چھوٹا جیݙا پرندہ ہو کے وی خدا دی توحید بیان کریندا کھڑے کہ سجدے تاں اللہ کوں کرݨے چاہیدے ہے، لیکن اتنی بھولی قوم ہے پئی کہ کھڑی ہے سورج کوں الہ بݨائی ہے پئی۔ اے کیوں کھڑی الہ بݨائی ہے؟ کیوں جو سارا کم شیطان سوہݨا کر کے وکھیندا کھڑا ہے پیا۔ اے ذرا ڳلاں کیتیاں، آکھݨ لڳے اس ڳالھوں سجدے تاں اللہ واسطے کرݨے چاہیدے ہن۔ ألا يسجدوا لله الذي يخرج الخبء في السماوات والأرض۔ او عبادت دے سجداں دے لائق تاں او ذات ہے جیڑھا ہر بندے دے کھاوݨ دا سبب اسباب وی مہیا کر ݙیندا ہے، کھاوݨ پیوݨ دے داݨے وی تیار کر کے ݙیندا ہے۔ آسماناں دے وچ وی، زمیناں دے وچ وی عبادت تاں اس دی کرݨی چاہیدی ہے، کیوں جو يعلم ما تخفون وما تعلنون۔ او تاں چھپیاں چیزاں کوں وی ڄاݨدا ہے، ظاہری چیزاں کوں وی ڄاݨدا ہے۔ معبود تاں او دے جیڑھا رزق ݙیوݨ والا ہووے، معبود تاں او ہو سڳدے جیڑھا دلاں دے راز کوں ڄاݨݨ والا ہووے، معبود تاں او ہو سڳدے جیڑھا چھپیاں تے ظاہریاں چیزاں توں واقف ہووے تے ڄاݨݨ والا ہووے۔ لیکن سورج دی عبادت کھڑے کریندن، اتنی بھلیکے اچ قوم لڳی کھڑی ہے پئی۔ اے ہدہد سلیمان علیہ السلام دے اڳوں تبلیغ ٻیٹھے کریندن تے حقانیت بیان۔ سلیمان علیہ السلام تاں آکھا سزا ݙیساں، اے الٹا مسئلہ توحید بیان کریندا۔ اے پرندہ ہو کے وی، تے اڄ ویکھ، ایݙا وݙا 7 فٹا انسان ہو کے وی تے خدا کوں چھوڑ کے غیراں دے گیت ودا ڳاندا۔ پرندے توں وی تلے گر ڳیا ہے۔ جیڑھے ڳلاں کیتیاں نے سو ساریاں ڳلاں او سلیمان علیہ السلام چپ کر کے سݨدے رہ ڳئے۔ چپ کر کے سݨدے سݨدے سلیمان علیہ السلام فرمایا، اچھا، سننظر أصدقت أم كنت من الكاذبين۔ میں تیݙا ہݨ پتہ کر گھناں، توں سچ ٻولیندیں یا جھوٹ پیا ٻولیندیں، میں تیݙا پتہ کر گھناں۔ ہو سڳدے اپݨی جان بچاوݨ دی خاطر اے ڳلاں ٻیٹھا کریندا۔ سلیمان علیہ السلام، میں ہݨے تیݙا پتہ کریناں۔ سلیمان علیہ السلام لکھے خط، خط لکھ کے آکھیس، اے لے اے خط، ونڄ کے ملکہ بلقیس کوں ݙے۔ سٹ اتے خط ونڄ گھن ونڄ، تے وت توں فانظر ماذا یرجعون۔ وت ݙیکھیں جو کے جواب ݙیندے۔ اتھوں چپ کر کے سلیمان علیہ السلام دا خط گھن ڳیا ہدہد، چونج اچ پا کے اݙدا اݙدا ملکہ بلقیس دے کمرے چ وڑ ڳیا۔ اتھے گھس کے ونڄ کے سٹیوس خط۔ خط جو وی سٹیوس، بعد وچ جا کے تے ویکھیا تے کوئی سلیمان علیہ السلام۔ دھاڑ پئے ڳئی، اے کیندی جرات جو اتھاں میرے کمرے چ وڑ آئے کوئی۔ خط گھن، سارے مشیراں کوں جمع کیتس، وزیر۔ وزیراں کوں جمع کیتے، مشاورت جمع کیتی، بھڄ آؤ ہنگامی میٹنگ کرݨی۔ ہنگامی میٹنگ پئی کرے۔ بھڄ آؤ، کیا چیز ہے جی؟ ملکہ صاحبہ کے ہو ڳیا ہے؟ اے ویکھو خط آیا میرے کولوں، مشورہ کرݨا ہئی تہاݙے نال۔ کے لکھا ہویا ہے؟ آکھے لکھا ہویا ہے، إنه بسم الله الرحمن الرحيم۔ ألا تعلوا علي وأتوني مسلمين۔ لکھا ہویا ہے تو اللہ کولوں امداد منگی کرو، سورج کولوں امداد نہ منگی کرو۔ اللہ مشکل کشا ہے، سورج مشکل کشا نہیں، کیونکہ علماء ڄاݨدن بسم اللہ جار مجرور استعینوا دے متعلق چا کرو۔ اے او آہدے جو اللہ توں سوا امداد کرݨ والا کوئی نہیں، اللہ توں سوا رحمان تے رحیم کوئی نہیں، اللہ ہی مہربان ہے۔ تے ݙوجھی ڳل اے نال لکھی ہے، خبردار ألا تعلوا، میݙے مقابلہ کرݨ دی کوشش نہ پئے کرائے، میݙے مد مقابل آوݨ دی کوشش نہ پئے کرائے۔ اوئے خبردار، مسلمان ہو کے آ ونڄائے تاں چنڳی ڳل ہی نے، نہیں تاں کم بڑا ماڑا ہو ویسنے۔ جیڑھے مشیر سارے جمع کیتے نے، خط دے انہاں کوں سݨایس، خط پڑھ کے وت آکھݨ لڳے، ہݨ ݙسو، يا أيها الملأ، او میرے وزیرو، او میرے مشیرو، کے مشورہ ݙیوݨا چاہندے ہو تساں؟ آکھݨ لڳے، میں ڳل سݨو، ڳل اے پئی، ڳل اے، اساں طاقتور وݙے ہیں، جرات مند وݙے ہیں، اساں جنگجو وݙے ہیں، اساں تلوار مارݨا وی ڄاݨدے ہیں، نیزے کوں گھماوݨا وی ڄاݨدے ہیں، جنگ لڑݨا وی ڄاݨدے ہیں، ہمت آلے وی ہیں، حوصلے آلے وی ہیں، طاقتور وی ہیں، جنگجو وی ہیں پئے۔ اگر ملکہ صاحبہ تساں کوئی اجازت ݙیویں تاں تہہ نیست کر ݙیوں سلیمان کوں، اساں ختم کر ݙیسوں اوندے کولوں۔ ول باقی ڳل اے، والأمر إليك فانظري ماذا تأمرين۔ باقی ڳل اے، توں تاں ساݙی وݙکݨ جو ہوئی چا، توں تاں ساݙی وݙی جو ہوئی پئی، جیویں مشورہ توں ݙیویں، اساں تاں تیرے مشورے دے تابع ہو کے چلدے رہ ویسوں۔ والأمر إليك، معاملہ تیرے سپرد ہے، جیویں توں آکھسیں تے اساں اونویں کریندے رہ ویسوں۔ فانظري ماذا تأمرين، جیڑھا توں مشورہ ݙیسیں اساں اوہو کریندے رہ ویسوں۔ ملکہ بلقیس سمجھدار وݙی عورت ہئی، عقل مند تاں وݙی ہئی پئی۔ آکھݨ لڳے، اوئے ڳل سݨو میرے مشیرو، میرے وزیرو، ڳل سݨو۔ اے جیڑھے جنگجو تساں بݨے پھردے ہو تے طاقتور ہیں، ڳل اے جݙاں ایہو جئیں لوگ وستیاں چ داخل ہو ویندن، عزت آلاں دیاں عزتاں خراب کر ݙیندے ہوندن، اوں ویلے بے عزتاں نال عزت آلاں دیاں وی عزتاں باقی نہیں رہندیاں ہوندیاں۔ أفسدوها، ساریاں وستیاں کوں خراب کر کے رکھ ݙیندے ہن۔ باقی ڳل اے، وجعلوا أعزة أهلها أذلة، اذلہ، عزت آلاں کوں وی ذلیل کر کے رکھ ݙیندن۔ اے مشورے تہاݙے چنڳے کوئی نہیں، میکوں تہاݙے مشورے پسند کوئی نہیں آئے۔ میں مشورہ ݙیندی ہاں، میرا مشورہ اے پئی، اگر اے دنیا دا مال دا بادشاہ ہویا، اے تاں دنیا دا بادشاہ ہویا، تاں دنیا دا بادشاہ مال دا بکھا ضرور ہوندے۔ میں خادم وی بھجیندی ہاں، سونے دیاں اٹاں وی بھجیندی ہاں، میں غلام تے نوکر وی بھجیندی ہاں، اوندی خدمت وی بھیج ݙیندی ہاں۔ اگر اوں قبول چا کیتا تاں وت ہور مشورہ کریسوں، اگر اوں قبول نہ کیتا تاں من ونڄݨا چاہیدے ساکوں، وت اے دنیا دا طلبگار بادشاہ نہیں، اے واقعی اللہ دا بھیجا ہویا رسول ہے پیا۔ جݙاں اوں بھیجن خادم، ونڄو سونے دیاں اٹاں وی لے جاؤ، اے لونڈیاں تے غلام وی لے جاؤ، لݙے ہوئے اٹھ وی لے جاؤ، تے اوکوں آکھو ملکہ بلقیس تیری خدمت پئی کریندی ہے، تحفے تحائف لے لے۔ جݙاں اتھے پہنچ ڳئے پئے، حضرت سلیمان علیہ السلام کولوں پیش کیتے نے۔ حضرت سلیمان علیہ السلام سݨایا، ڳل سݨو، اے تحفاں دی ساکوں ضرورت کوئی نہیں، اساں دعوت ایمان دی ݙیندے ہیں، تو ایمان گھن آؤ تاں چنڳی ڳل ہے، ورنہ کوئی ساکوں اے تحفاں تے خوش نہ کرو۔ اساں تحفے شوفے نہیں لیندے، اپݨے تحفے لے جاؤ واپس۔ لے جاؤ۔ أنتم بهديتكم تفرحون۔ تساں تاں تحفیاں نال خوش ہوندے ہو، اساں مال نال خوش نہیں ہوندے۔ تساں تاں کوٹھیاں تے محلاں نال خوش ہوندے ہو، جائیداداں نال خوش ہوندے ہو، سواریاں تے غلاماں تے نوکراں نال خوش ہوندے ہو، کاراں نال خوش ہوندے ہو، سرکاراں نال خوش ہوندے ہو۔ نہیں، نہیں، ارجع، واپس ہٹ جاؤ، ونڄ کے ملکہ بلقیس کوں اپݨا مال ݙے ݙیو۔ ڳل سݨو، آ جاؤ تاں چنڳی ڳل ہے، مسلمان ہو کے آ جاؤ، نہیں تاں وت ڳل سݨ، میں آپ ہی آساں تے نال لشکر وی گھن کے آساں۔ تہاݙا جرات نہیں جو تساں مقابلہ کرو میرا تے میرے لشکر دا۔ چنڳی ڳل ہے، تساں مسلمان ہو کے آ جاؤ، ورنہ لنخرجنهم منها أذلة وهم صاغرون۔ اساں وت خود آ ویسوں، اساں تہاکوں ذلیل کر کے ملک چوں کڈھ چھوڑیسوں، وت ذلیل تے خوار وی ہوندے رہ ویسو۔ جݙاں ایہ ڳلاں سلیمان علیہ السلام کیتیاں، بھڄ ونڄو، اپݨا مال لے ونڄو واپس۔ جݙاں واپس لے ڳئے، ملکہ بلقیس کوں ݙسائے نے، او تاں مال گھندا وی کوئی نہیں، ساݙے ڳل مال نال تاں او خوش نہیں ہوندا۔ اوں آکھے چنڳی ڳل ہے، کلمہ پڑھ گھنو، نہیں تاں جنگ واسطے تیار ہو جاؤ، تہاݙے سر ہوسن تے ساݙیاں تلواراں ہوسن، اساں خونو خون اساں تہاکوں کر ݙیوݨا ہے پیا۔ ملکہ بلقیس سمجھدار وݙی ہئی، آکھݨ لڳی، معلوم ہویا اے دنیا دا طلبگار نہیں، اے دنیا دا متلاشی نہیں، اے دنیا دے مال دی محبت رکھݨ والا بادشاہ نہیں۔ جیڑھا دنیا دا بادشاہ ہوندے، اوکوں مال دی لالچ ہوندی ہے، اوکوں محلاں دی لالچ ہوندی ہے، اوکوں کوٹھیاں تے کاراں دی لالچ ہوندی ہے، اوکوں دنیا دیاں جگیراں دی لالچ ہوندی ہے۔ تے جیڑھا اللہ دا رسول ہوندا ہے، او دنیا دا طلبگار نہیں ہوندا، او مالاں دا طلبگار نہیں ہوندا، او جائیداداں دا طلبگار نہیں ہوندا۔ اوندے دل وچ ہکا تڑپ ہوندی ہے جو سارے لوگ اللہ دے فرمانبردار بݨ جاون، سارے لوگ اللہ دی عبادت کرݨ والے بݨ جاون، سارے لوگ اللہ کولوں منگݨ والے بݨ جاون، سارے لوگ اللہ دے اڳے جھکݨ والے بݨ جاون۔ جیڑھا بادشاہ دنیا دار ہووے، اوندے اندر اے چیزاں موجود کوئی نہیں ہوندیاں۔ اس ڳالھوں میکوں ونڄݨا چاہیدے اوندے کولوں۔ اڄاں ایہ مشورے ودی کریندی ہئی۔ اللہ رب العزت سلیمان علیہ السلام کوں ݙسا ݙتا جو ملکہ بلقیس ہݨ آندی پئی وی۔ اتھائیں سلیمان علیہ السلام آکھݨ لڳے، کون بندہ ہے جیڑھا ملکہ بلقیس دا تخت گھن کے آسی؟ کہیں تاں آکھیا، حضرت جی، 5 منٹ ݙیو تے ہݨے تخت اساں حاضر کر ݙینے ہیں۔ عفریت صاحب ہݨے اٹھن جو ساکوں اجازت ݙیو تے ہݨے اکھاں جھپکݨ دے برابر ہی اساں تخت اتھے حاضر کر ݙیسوں۔ ایہ ڳلاں اڄاں ہوندیاں پیاں ہن جو اللہ رب العزت خود تخت اتھائیں حاضر کر ݙتا، سلیمان علیہ السلام دا معجزہ بݨا کے ظاہر چا کیتا۔ حضرت سلیمان علیہ السلام جݙاں ویکھائے پیا، آکھݨ لڳا، الحمدللہ، میں کیوں نہ اللہ دے شکر ادا کراں، جئیں میرے اتے اتنے احسانات کیتے ہن پئے۔ آکھݨ لڳے، ہݨ جلدی کرو، ملکہ بلقیس پئی آندی اے، ایندے تخت دے اندر جیڑھے جواہر ہن پئے تے ہیرے ہن پئے، ذرا چینجنگ کر ݙیو، رد و بدل کر ݙیو، سڄے پٹ کے تے کھٻے لا ݙیو، کھٻے پٹ کے سڄے لا ݙیو، اتوں آلے تلے لا ݙیو، تلوں آلے اتوں لا ݙیو، تھوڑی چینجنگ کرو تے وت ویکھوں ݙیکھائی دی ازمائش کریندے ہیں، سمجھدار وی ہے یا کوئی نہیں۔ ایویں اڄاں پہنچی وی ہئی، فلما جاءت، ایویں ملکہ بلقیس آئی ہے۔ حضرت سلیمان علیہ السلام آکھیا، قیل أهکذا عرشک؟ تہاݙا تخت ایہو جیہا؟ أهکذا عرشک؟ تہاݙا تخت ایہو جیہا؟ ہئی وݙی سمجھدار، ویکھ کے آکھݨ لڳی نا، ویندی قالت، آکھݨ لڳی، کأنہ ہو، لڳدا ہے جو ہے۔ تساں تاں آہدے تیرا عرش ایہو جیہا ہے تخت۔ آکھݨ لڳی ویکھ کے، کأنہ ہو، گویا کہ ہے او میں۔ اتنی سمجھدار۔ جیڑھے ڳلاں ہوئے، پچھے آکھݨ لڳی، اساں تاں پہلے وی پہچاݨی ودے ہاسے جو واقعی اساں تاں پہلے مسلمان ہو ڳئے ہاسے۔ فرمانبردار ہو ڳئے سے تو عبادت دے لائق صرف اللہ دی ذات ہے، ہور کوئی نہیں۔ مسئلہ ساکوں سمجھ آ ڳئی۔ ویکھو تاں سہی، ہدہد غائب ہووے، زندہ سلیمان ٻیٹھا ہووے تاں غائب دا پتہ لڳے نہیں۔ ہائے، سلیمان علیہ السلام ٻیٹھے ہوون، ہدہد آ کے خبراں ݙیون تے وت وی تفتیشاں ٻیٹھے کریندن، تو گھن ونڄ خط ݙیکھاں، ہݨے ݙیہداں توں سچ ٻولیندیں یا جھوٹ ٻولیندیں۔ وت وی حضرت ہوݨی کوں پتے لڳے کوئی نہیں۔ کمال تاں اس ملاں تے پیر دا اے پیا، جیڑھے اپݨے ہتھاں نال دفنیندے تے وت وی آہدے چڑی تے چڑا لنڈا، پتہ لڳ ویندے تو اے فلاں چڑا ٻیٹھا ہے، اے چڑی ٻیٹھی ہے، اے ماسی آئی ہے، اے نانی آئی ہے، اے خالہ آئی ہے، اے ݙاݙی آئی ہے، اے نانی آئی ہے، اے چاچا آیا ہے۔ اوئے مسلمانو، اللہ دی قسم ہے، سارا قرآن دے خلاف نے۔ اللہ دا قرآن تاں آہدے، الله يتوفى الأنفس حين موتها والتي لم تمت في منامها فيمسك التي قضى عليها الموت۔ اساں جیندے اتے موت دے فیصلے چا کروں، محمد رسول اللہ دے ݙوہترے تے موت دا فیصلہ چا کروں، تاں زینب دھی محمد رسول اللہ دی رو تاں سڳدی ہے، لیکن پتر دے روح کوں واپس نہیں کر سڳدی۔ اساں تاں محمد رسول اللہ دا 16 سطراں دا مہینہ دا ابراہیم لے لو، محمد رسول اللہ رو تاں سڳدے ہن، لیکن پتر دی روح واپس بدن وچ نہیں کر سڳدے۔ آہدے اساں يمسك، جیندے اتے وی موت دے فیصلے چا کروں، محمد رسول اللہ دے اتے وی موت دا فیصلہ چا کروں، تاں يمسك، دھی فاطمہ رو تاں سڳدی ہے پئی، لیکن پیو کوں سݨوا او وی نہیں سڳدی۔ اس ڳالھوں جیندے اتے موت دے فیصلے ہو جاون، بھاویں مرد ہووے یا عورت ہووے، ٻڈھا ہووے یا جوان ہووے، چھوٹا ہووے یا وݙا ہووے، لکھا ہووے یا ان پڑھ جاہل ہووے، او لوگو، جیندے اتے موت آ جاوے، اللہ دا قرآن آہدے يمسك، اساں اوندی روح کوں قبض چا کرینے ہیں۔ اللہ، ساݙا سوال ہے، کتنے ݙینہہ تک قبض کرینا ہے؟ ہفتے تک کرینا ہے یا مہینے تک کرینا ہے یا سال تک کرینا ہے یا عید تک کرینا ہے؟ ساکوں تاں ݙسݨ آلیاں ݙسیا ہے تو جمعرات کوں روحاں ݙاݙے دیاں آ کے کندھاں تے ٻہہ کے کرکݨ لڳ ویندیاں رہندیاں نے۔ بکھے ہو کے تے آ کے تھاں وی پھلیندیاں ودیاں ہوندیاں۔ کہیں آکھے جمعرات کوں واپس ہٹ کے آندیاں، کہیں آکھے جمعے کوں واپس ہٹ کے آندیاں۔ اللہ فرمایا، او میں تہاکوں ݙساں لوگو، ثم إنكم بعد ذلك لميتون، ثم إنكم يوم القيامة تبعثون۔ ہک ݙینہہ سارے مر ویسو تے ݙینہہ قیامت دے تساں ولا دوبارہ زندہ ہوݨا ہے۔ اس توں پہلے روح بدن وچ واپس کوئی نہ آوݨی۔ ثم إنكم يوم القيامة تبعثون، ثم إنكم بعد ذلك لميتون، ثم إنكم يوم القيامة تبعثون۔ قیامت توں پہلے دنیا دے اتے لوگو، روحاں بدناں چ واپس ہٹ کے نہیں آ سکدیاں، کیونکہ اللہ فرماندے، من ورائهم برزخ إلى يوم يبعثون۔ اساں موت آلی آڑ چھک چھڑیندے ہوندے ہیں، روح تے بدن دے مابین۔ قیامت توں پہلے واپس اساں ایں بدن وچ روح کوں آوݨ نہیں ݙیندے۔ یوں کہ قیامت دے ݙینہہ تک، يوم القيامة، قیامت دے ݙینہہ تک دنیا دے روحاں، جسماں چ روحاں واپس نہیں آ سکدیاں۔ اگر نیک روحاں ہوون تاں جنت چ لڳیاں ویندیاں رہندیاں، بریاں ہوون تاں اللہ جہنم وچ سٹا چھڑیندا ہوندا ہے۔ ایہ تاں کافر لوگ محمد رسول اللہ دے اڳے ہݙیاں چا کے آ ویندے ہن، تو توں آہدیں تو ݙاݙے زندے ہوسن ساݙے، پڑݙاݙے زندہ ہوسن۔ اے ویکھ تاں سہی، ہݙیاں پوسیدہ ہو چکیاں ہن پئیاں، کیویں ساݙے ݙاݙے پڑݙاݙے زندہ ہوسن؟ اللہ فرمایا، میرا پیغمبر توں آکھ ݙے، جیڑھا اللہ رب العزت گندے قطرے توں انسان بݨا سڳدے، عدم کولوں وجود وچ انسان گھن آ سڳدا ہے، تے ݙینہہ قیامت دے ولا اللہ دوبارہ انسان وی پیدا ضرور کر سڳدا ہے پیا۔ ساری دنیا نے سݙیندے رہ جاون، والذين تدعون من دونه ما يملكون من قطمير إن تدعوهم لا يسمعوا دعاءكم معکم ولو سمعوا ما استجابوا لکم ویوم القیامۃ یکفرون بشرککم ولا ینبئک مثل خبیر۔ اللہ توں سوا جنہاں کوں وی سݙیندے ہو، ما یملکون من قطمیر، او تاں ہک چھلکے دے وی مالک کوئی نہیں۔ قطمیر آہدن دھاڳے کوں، کھجور دی ککڑ دے اتے جیڑھا سفید دھاڳا ہوندے۔ کروڑاں رحمتاں ہوون علامہ مسید خان رحمہ اللہ تے یونس نعمانی رحمت اللہ علیہ دے اتے۔ فرمیندے ہوندے ہن، اللہ رب العزت مسئلہ سمجھائے، لوگو، اے کھجور جیڑھی ہے، ہے قبر، ککڑ ہے میت، ککڑ دے اتے جیڑھا سفید پردہ ہے، اے کفن۔ اللہ رب العزت مسئلہ پیا سمجھیندا ہے، جیڑھا اپݨے کفن دا وی مالک نہیں، او دھی تے پتر ݙیوݨ دا کیج مالک ہے؟ ایہو تاں مسلک امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا۔ اگر کوئی مردے دا کفن چرا گھنے چور، 10 درہم دا وی کیوں نہ ہووے، تاں وی ہتھ نہ کٹا ویسی، کیوں جو اے مال محفوظ کوئی نہیں۔ اس ڳالھوں ما یملکون من قطمیر ان تدعوہم لا یسمعوا دعاءکم۔ اگر سݙو وی سہی تاں سݨدے شݨدے ککھ وی کجھ نہیں سݨدے، ذرے وی نہیں سݨدے۔ اگر بالفرض والمحال سݨ وی گھنن تاں جواب نہیں ݙے سڳدے۔ یوم القیامۃ یکفرون بشرککم، ݙینہہ قیامت دے تہاݙے شرک دا انکار کریسن۔ تے جیڑھیاں خبراں میں اللہ پیا ݙینا، ایویں مفتیاں تیکوں نہیں ݙیوݨیاں، ایویں مولویاں تیکوں نہیں ݙیوݨیاں، ایویں بزرگاں تیکوں نہیں ݙیوݨیاں۔ ولا ینبئک مثل خبیر، جیڑھیاں خبراں میں اللہ چا ݙیواں، ایہو جیہاں خبراں تیکوں کوئی نہیں ݙے سڳدا۔ اس ڳالھوں جنہاں اللہ کوں چھوڑ کے غیراں کوں سݙا مریندے ہو، انہاں کوں تاں سݙ ایویں مارݨا ہے جیویں پاݨی دے اڳوں پیاسا بندہ ہتھ وچھا کے آکھے، پاݨی، آ پاݨی، آ پاݨی، آ پاݨی۔ لہ دعوۃ الحق والذین یدعون من دونہ لا یستجیبون لہم بشیء الا کباسط کفیہ الی الماء لیبلغ فاہ وما ھو ببالغہ وما دعاء الکافرین الا فی ضلال۔ اللہ کوں چھوڑ کے غیراں کوں سݙݨ آلیا، اللہ کوں چھوڑ کے جنہاں ہستیاں کوں سݙیندا ودیں توں، لا یستجیبون لہم بشیء، او رتی دے وی مالک کوئی نہیں نے، ذرہ وی جواب نہیں نے ݙے سڳدے۔ انہاں کوں تاں سݙݨا ایویں جیویں بندہ پیاسا ہووے، تتے ݙوپہر ہوون، سخت پیاس لڳی ہوئی ہووے، نہر دے کنارے تے کھڑا ہووے، دریائے سندھ دے ٻنی دے اتے، دریائے سندھ دے کنارے تے کھڑ کے ہتھ وچھا کے آکھے، آ پاݨی، آ پاݨی، آ پاݨی، آ پاݨی، جلدی آ میرے منہ چ آ ونڄ، نہیں تاں میری جان کوئی نہیں وی راہݨی، میں تاں مر ونڄݨا ہے، میں تاں شاہواں دی نسل اچوں آں، پاݨی آ جا، خاناں دیاں نسلاں چوں آں، پاݨی آ جا، حضرتاں دی نسلاں چوں آں، پاݨی آ جا، میں تاں پہنچے ہویاں سرکاراں دیاں نسلاں چوں آں، پاݨی آ جا، میں تاں بہاول آلیاں دیاں نسلاں چوں آں، پاݨی آ جا، میں تاں عبدالقادر جیلانی دی نسل چوں آں، پاݨی آ جا، میں تاں کروڑ پکے آلیاں دیاں نسلاں چوں آں، پاݨی آ جا، میں تاں لالی سن کروڑ آلیاں دیاں نسلاں چوں آں، پاݨی آ جا۔ ساری زندگی سݙیندا رہ جاوے، ہتھ وچھیندا رہ جاوے، وما ھو ببالغہ۔ مردا مردا جاسی، لیکن پاݨی کݙہیں اوندے منہ چ آوݨا کوئی نہیں۔ آ کملا، پاݨی کوں سݙݨ آلیا، اگر ایویں پیاسا مر وی ڳیا تاں کافر ہو کے مر جاسے۔ کہ ادوں جتھے جان دے ونڄݨ دا خطرہ ہووے، اتھے تاں مردار کھاوݨے وی جائز ہن پئے۔ جتھے جان دے ونڄݨ دا خطرہ ہووے، اتھے تاں کھوتے دی ٻوٹی کھاوݨی پئے ونڄے تاں وی جائز بݨ جاندا ہے۔ جنگل اچ جݙاں ودا ہووے، تیری جان دے ونڄݨ دی خطرہ ہووے تے مردار وی موجود ہووے، جان نہ ونڄے، مردار دا لقمہ کھا گھن، گناہ معاف۔ اے آ پاݨی، آ پاݨی، الا کباسط کفیہ الی الماء لیبلغ فاہ وما ھو ببالغہ۔ او سݙݨ والا سݙیندا رہ جاوے، آ پاݨی، آ پاݨی، آ پاݨی، آ پاݨی۔ سݙدا رہ جاوے، پاݨی کدی اوندے منہ چ آسی نہیں، کیوں جو پاݨی سݨدا نہیں۔ ایویں خدا دے دروازے کوں چھوڑ کے او غیراں کوں سݙݨ آلیا، غیراں دے دروازاں تے ونڄݨ آلیا، مویاں کوں سݙاں مارݨ آلیا، سݙ سݙ کے مر تاں جاسیں، لیکن کدی مویا تیݙی سݨ سڳدا ہی نہیں۔ کیونکہ اموات غیر احیاء، او مردے ہن، زندہ ہن ہی کوئی نہ۔ وما یشعرون ایان یبعثون۔ انہاں کوں تاں پتہ وی کوئی نہیں جو اساں کݙاں زندہ کیتے ویسوں۔ اڄ جیویں پاݨی تر و تازہ ہے، ایویں پیغمبراں دے وجود وی تر و تازہ ہن۔ جیویں پاݨی نہیں سݨدا، ایویں محمد رسول اللہ روضے تے سݙ مارݨ والاں دی وی نہیں سݨدا۔ کیوں جو محمد رسول اللہ دی روح مبارک کتھاں ہے، جتھے حضرت فاطمہ رضی اللہ عنہا کہ من جنت الفردوس مأویٰ، بخاری شریف جلد ثانی دے اندر، من جنت الفردوس مأویٰ، میرا ابا جنت الفردوس وچ پہنچ چکا ہے۔ تے جنت الفردوس او جگہ ہے جیڑھی اللہ دے عرش جیندی چھت ہے پئی، اتھے پیا، وجود مبارک اتھے پیا۔ تے ساݙا مسلماناں دا ایمان ہے پیا، او غسل دے ٹائم جیڑھا وجود مبارک نال پاݨی دا قطرہ وی اگر کوئی رہ ڳئے تاں قیامت تک اوویں تر و تازہ رہسی۔ قیامت تک اوویں تر و۔ صاحب ہدایہ آہدے، الیوم کما وضع۔ محمد رسول اللہ جیویں رکھے ڳئے نا، او اوویں ہی موجود ہے۔ پیغمبراں دے وجوداں کوں مٹی کھا نہیں سڳدی۔ محمد الرسول ساݙا ایمان ہے مسلماناں دا، اتنا تاں تر و تازگی جبرائیل امین دے وجود تے وی نہیں ہووݨی، جتنی تازگی محمد الرسول اللہ دے وجود تے مبارک تے موجود ہووݨی ہے۔ لیکن قیامت تک سݙݨ والے سݙیندے رہ جاون، سݨ سڳدا نہیں، کیوں جو اللہ دا قرآن آہدے یمسک۔ نہیں آکھے حضرت جی، جݙاں نبی پاک دی روح نکالی ڳئی ہے نا، تے روح پھریندا، اللہ پھریندا تے پھریندا تے پھریندا ویندا رہے، کوئی جگہ کتھے میں ایکوں پھراواں۔ اور آکھے پھیرݨ دی جگہ کوئی نہیں لبھی، وت ہٹ کے وجود ہی چلو نہیں۔ سوال ہے، جب تک نبی پاک دا وجود کوئی نہیں، اوں ویلے روح کتھاں ٹھہری ہوئی؟ ڳل سمجھ آئی ہے کہ روح نکلی ہے نا، اللہ ویکھے کوئی مقام ایجھا نہیں لدھا جتھے نبی پاک دی روح کوں اللہ ٹھہراوے، پچھے ہٹ کے ولا جسم وچ اللہ آیا۔ چٹا کوڑھ ایݙے دھوتا ہویا۔ جݙاں نبی پاک دا وجود کوئی نہ تے روح مبارک ہے، اوں ویلے کتھے ہے؟ اے کتھے قرآن مقدس دے اندر روح واپس ہے؟ قرآن تاں آہدے یمسک، دھی فاطمہ آہدے من جنت الفردوس مأویٰ۔ حضرت ابوبکر صدیق آہدے من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات، من کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت۔ اما بعد انک میت و انہم میتون۔ حضرت ابوبکر دا اے ڳل کھڑا آہدا ہے۔ اس ڳالھوں مسلمانو، جݙاں اللہ دے قرآن دا حکم آ جاوے، اس ڳالھوں تاں اللہ فرمایا، او میرا محمد رسول اللہ، واعبد ربک حتی یأتیک الیقین۔ واعبد، عبادت کردا رہ، کردا رہ، کردا رہ، کردا رہ۔ کتنے تک کردا رہ؟ جب تک موت نہیں آندی۔ جݙاں موت آ ڳئی، عبادت والا سلسلہ ختم ہویا۔ اس ڳالھوں تاں اللہ دے رسول جݙاں بیمار ہو ڳئے، زندگی دے آخری ݙیہاڑے رسول اللہ دے، اللہ دے رسول بیمار ہن، نماز دا وقت ہو ڳئے، اللہ دے رسول بے ہوشی دے اندر ہن۔ جݙاں افاقہ ہویا، اللہ دے رسول پچھیا، عائشہ، صحابہ نماز پڑھی ہے یا کوئی نہیں پڑھی؟ اماں فرمایا، یا رسول اللہ، صحابہ تہاݙی انتظار ٻیٹھے کریندے ہن۔ فرمایا، عائشہ، پاݨی گھن آؤ، میکوں وضو کراؤ، میں جماعت کرواواں۔ اڄاں اللہ دے رسول وضو کیتا وی ہئی، اڄاں ایویں مکمل وی نہ نے کیتا۔ وت اللہ دے رسول دے اتے بے ہوشی طاری ہو ڳئی۔ وت تھوڑی بے ہوشی توں بعد پتہ فاقہ ہویا۔ اللہ دے رسول وت سوال کیتا ہے، ݙو صحابہ نماز پڑھی ہے یا کوئی نہیں پڑھی؟ اماں عائشہ فرمایا، یا رسول اللہ، صحابہ تہاݙی انتظار ٻیٹھے کریندے ہن کہ اللہ دا رسول آوے تے ساکوں جماعت کرواوے۔ فرمایا، عائشہ، پاݨی لے آؤ، میکوں وضو کراؤ، میں بھڄ کے ولا دوبارہ جماعت کرواواں۔ اللہ دے رسول وی وضو کیتا ہے تے وت اللہ دے رسول دے اتے بیماری دی شدت ودھ ڳئی ہے پئی۔ ونڄ کے وکھائے بخاری شریف جلد ثانی دے اندر، اللہ دے رسول دے اتے وت بیماری شدت پکڑ ڳئی۔ وت تھوڑی دیر توں بعد افاقہ ہویا ہے۔ پچھے نے، عائشہ، ݙسا، صحابہ نماز پڑھی ہے یا کوئی نہیں پڑھی؟ آکھݨ لڳی، یا رسول اللہ، تہاݙی انتظار ٻیٹھے کریندے۔ اللہ دے رسول فرمایا، عائشہ، ابو بکر کوں آکھو نماز پڑھا ݙیوے صحابہ کرام کوں۔ اماں عائشہ رضی اللہ عنہا فرماندی ہے، یا رسول اللہ، میݙے ابے دا دل بڑا نرم ہے پیا، تہاکوں مصلے تے نہ ݙیکھ سڳسی تے اوندے کولوں برداشت کوئی نہیں ہووݨا۔ فرمایا، عائشہ، حکم کرو، مروا ابا بکر، حضرت ابو بکر کوں حکم کرو، مصلے تے کھڑے تے نماز پڑھا ݙیوے۔ اللہ دے رسول دے صحابی حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ مصلے تے کھڑے ہن پئے، صحابہ کوں نماز پڑھائی نے۔ جیڑھی ݙیہاڑ اللہ دے رسول دے اتے وفات آندی ہے، سویرے دی نماز حضرت ابو بکر صدیق کھڑے پڑھیندے ہن مصلے دے اتے، نماز پڑھیندے پئے ہن۔ اللہ دے رسول ٻاری کولوں جا گھر دی طرف کولوں ونڈو رکھی ہوئی ہن، ایویں جھاتی پا کے ویکھدے۔ اڳوں ابو بکر کھڑے ہن، پچھوں باقی صحابہ سارے کھڑے ہن پئے۔ اللہ دے رسول مسکراوݨ لڳ ڳئے تے سبحان اللہ، کیویں اڄ سوہݨے پئے لڳدے ہن۔ صحابہ دی نظر وی رسول اللہ دے اتے پئے ڳئی ہے پئی۔ حضرت ابو بکر صدیق وی پچھے ہٹݨ لڳ ڳئے۔ اللہ دے رسول وت کپڑا سٹ گھدا تے پچھے ہٹ ڳئے پئے۔ اس ڳالھوں اللہ دے رسول اپݨی زندگی دے اندر حضرت ابو بکر صدیق کوں مصلے تے کھڑا کے مسئلہ سمجھا ڳئے جو اگر میرے بعد خلافت دا مستحق پہلے نمبر دا بݨسی تاں ابو بکر صدیق رضی اللہ عنہ بݨسی۔ مسئلہ وی اپݨی زندگی دے اندر حل کر ڳئے۔ جݙاں اللہ دے رسول وفات پاتی، اماں عائشہ رضی اللہ عنہا فرماندی ہے پئی، اللہ دے رسول دا سر مبارک میݙی گود دے اندر آ پیا۔ میں اللہ دے رسول دے منہ چوں اے کلمات سݨے ہن۔ اللہ دے رسول آکھیا، اللہم فی الرفیق الاعلیٰ۔ ایویں انگل چا کے آہدن، اللہم فی الرفیق الاعلیٰ۔ تے اس ویلے موت دی شدت وی اتنی ہئی، پیالے دے اندر پاݨی موجود ہا۔ اللہ دے رسول اپݨے ہتھ مبارک پیالے دے اندر پا کے اپݨے چہرے مبارک دے اتے پھریندے پئے تے نال نال فرماندے پئے، ان للموت سکرات، ان للموت سکرات، موت دیاں سختیاں بڑیاں ہن پئیاں۔ اللہ دے رسول میری گود دے اندر موجود ہے۔ اماں عائشہ رضی اللہ فرماندی ہے، میکوں اے اللہ رب العزت دی طرف کولوں اے فضیلت حاصل ہے، جݙاں رسول اللہ کوں وفات آئی ہے تاں اوں ویلے میری ݙیہاڑی آئی واری دی، تے جݙاں وفات آئی ہے تاں میری گود دے اندر آئی پئی، اے میکوں فضیلت حاصل ہے پئی۔ اللہ دے رسول دی دنیا دی زندگی دا آخری ݙیہاڑا آ پیا، تے میری تے اللہ دے رسول دی لعاب اس ݙیہاڑ جمع ہو ڳئی پئی۔ کیویں جمع ہوئی ہے پئی؟ عبدالرحمن آیا ہے، مسواک چاتی ودا۔ اللہ دے رسول بار بار ویکھݨ لڳ ڳئے۔ حضرت عبدالرحمن دی طرف مسواک ودے مریندے ہن۔ میں سمجھ ڳئی ہاں جو اللہ دے رسول مسواک پسند پئے کریندے ہن پئے۔ میں کہ یا رسول اللہ، جو تساں آکھو تاں میں مسواک لے کے ݙیواں۔ اللہ دے رسول ٻول نہیں پئے سڳدے، ٻولݨ دی طاقت کوئی نہیں۔ اللہ دے رسول دے اندر اپݨا سر مبارک ہلا کے آہدن، عائشہ، میکوں مسواک گھنا کے ݙے۔ میں جݙاں مسواک لے کے ݙتا ہے عبدالرحمن کولوں، اللہ دے رسول کوں پکڑوایا ہے پیا۔ اللہ دے رسول پکڑ کے اپݨے منہ مبارک وچ مارݨ لڳے نے۔ مسواک ذرا سخت آ پیا، مار نہیں پئے سڳدے۔ میں آکھیا، یا رسول اللہ، جو میکوں اجازت ݙیو تاں میں مسواک نرم کر ݙیواں۔ اوں ویلے ٻول تاں سڳدے نہیں پئے، لیکن سر مبارک نال ہلا کے آہدن، ہاں عائشہ، میکوں مسواک نرم کر کے ݙے۔ میں اللہ دے رسول کولوں او مسواک مسواک لے لے، مسواک لے کے میں اپݨے ݙنداں نال چبایا اے پیا، چبا کے نرم کر کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوں ݙتے۔ اللہ دا رسول مسواک مریندے پئے ہن پئے، اتھائیں مسواک وی مارا لے۔ اے او ݙیہاڑا ہئی دنیا دا، جیڑھا رسول اللہ دا دنیا دا آخری ݙیہاڑا تے آخرت دا پہلا ݙیہاڑا، جتھے اللہ رب العزت مائی عائشہ دا تے رسول اللہ دا لعاب جمع کر چھوڑا اے پیا۔ نال دھی فاطمہ وی ٻیٹھی ہئی پئی۔ اللہ دے رسول دے اتے بے ہوشی طاری ہو ڳئی ہئی پئی۔ حضرت فاطمہ روندی ٻیٹھی آہدے، وا کربا، ہائے میݙے ابے دے ݙکھ، ہائے میݙے ابے دیاں تکلیفاں، ہائے میݙے ابے دے اتے مصیبتاں۔ اللہ دے رسول کوں ہوش آئے تے آکھݨ لڳے، او میری دھی، لیس علی ابیک کرب بعد الیوم۔ رو نہیں او فاطمہ، رو نہیں، اڄ توں بعد تیرے ابے دے اتے کوئی ایہو جیہا مشکل وقت کوئی نہ آسی۔ اڄ ویکھ تے سہی، او فاطمہ دھی روندی ٻیٹھی ہے، ہفتے ہفتے دی بکھی ہووے ہا تاں پیو دا چہرہ آ کے ݙیکھے ہا تاں ہفتے دیاں بکھاں ختم ہو ویندیاں ہن۔ پیاسی ہووے ہا تاں پیو دے چہرے ول چا تکے ہا تاں پیاساں ختم ہو ویندیاں ہن۔ او مسلمانو، صرف سݨݨ تک نہیں، ذرا توجہ چا کرو۔ تیݙی ساݙی دھی ہووے، سر اچ درد پووے تاں ساریاں ݙوہتریاں کوں وی جمع کرینے ہیں، پوتریاں کوں وی جمع کرینے ہیں، دھیریں کوں وی جمع کرینے ہیں، پتراں کوں وی جمع کرینے ہیں۔ مرݨ ہو سڳدے میرے اتے موت آ ونڄے تاکہ اپݨے دھیاں کوں تاں میں مل کے ونڄاں۔ اے او فاطمہ ٻیٹھی روندی ہے، جیڑھے ہفتے ہفتے وی بکھی ہووے ہا، پیو دے چہرے ول چا ویکھے ہا تاں بکھاں ساریاں ختم ہو ویندیاں ہن۔ اللہ دے رسول فرمایا، لیس علی ابیک کرب بعد الیوم۔ او فاطمہ، رو نہیں، اڄ توں بعد تیرے پیو دے اتے کوئی ݙکھا ݙیہاڑا ایہو جیہا نہ آسی۔ ݙکھاں نہ آسی، تکلیفاں تیرے پیو دے اتے نہ آسن۔ ایہے کلمات فرمایا، فقالت، حضرت فاطمہ دے مات، اللہ دے رسول وفات پا ڳئے۔ جݙاں وفات پا ڳئے، ماں فاطمہ قالت یا ابتاہ اجاب ربا دعاہ، یا ابتاہ من جنۃ الفردوس مأواہ، یا ابتاہ الی جبرائیل لنا، یا ابتاہ۔ جݙاں اللہ دے رسول دی دھی فاطمہ اللہ اپݨے پیو دی وفات کوں ݙٹھے تے وفات پا ڳئے، اس ویلے آکھݨ لڳے، واہ میݙا ابا اپݨے رب دی دعوت قبول کر چھوڑی وی پئی۔ کیڑھی دعوت؟ جݙاں اللہ دا رسول ہک ݙیہاڑا اپݨے سر مبارک دے اتے ہک کپڑا رکھا ہویا، منبر دے اتے آ کے ٻیٹھے ہن پئے، ایویں خطبہ ݙتے نے تے فرمایا، لوگو، ان عبدا خیرہ اللہ بین ان یعطیہ من زہرۃ الدنیا۔ اوئے لوگو، ہک بندہ ہے جیکوں اللہ اختیار ݙتا ہے، اتھے ہی دنیا تے رہوݨا چاہنے یا ساݙے کول آوݨا چاہنے۔ اس بندے آکھے، فاختار ما عندہ، اللہ میکوں دنیا دے مال دی ضرورت نہیں، میں اتے آوݨا چاہندا ہاں۔ ایہے ڳل اللہ دے رسول فرمائی ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ پچھے ٻیٹھے ہن تے روندے ٻیٹھے ہن، اچے اچے رو کے آہدن، فدیناک بآبائنا، فدیناک بآبائنا، اساں اپݨے ماں باپ وی قربان کر چھوڑوں تہاݙے اتے۔ صحابہ کرام ویکھیا جو ٻڈھڑا پچھوں روندا ٻیٹھے ابو بکر اچیاں اچیاں آوازاں دے اندر، تے نال نال آہدے، مال وی قربان کر چھوڑوں، اپݨے پیو ماں وی تہاݙے اتے فدا کر چھوڑوں۔ صحابہ آکھݨ لڳے، انظروا الی ہذا الشیخ۔ او یارو، ویکھو تاں سہی، ٻڈھڑے ول تاں ویکھو جو کیویں روندا ٻیٹھا ہے پیا۔ اللہ دے رسول تاں کسی دے بارے آکھا ہے جو دنیا تے راہویں تاں ساریاں نعمتاں ݙے ݙینے ہیں، ساݙے کول آوݨا چاہویں تاں جی بسم اللہ، اساں وی تہاݙی شوق رکھدے ہیں پئے۔ لیکن اے ٻڈھڑا آہدے، فدیناک بآبائنا و امہاتنا، اساں اپݨے پیو وی، اساں اپݨیاں ماواں وی تہاݙے اتے قربان چا کروں۔ اللہ دا رسول تاں کہیں بندے دے بارے پیا آہدا ہے پئے۔ اے اس دے بارے حضرت فاطمہ پئی آہدی ہے، میݙے ابے، اجاب ربا دعاہ، اپݨے رب دی دعوت قبول چا کیتی ہے پئی۔ اڄ میرا ابا اتھے کوئی نہیں۔ اماں عائشہ رضی اللہ عنہا فرماندی ہے، اللہ دے رسول وی اتے انگل اٹھائی، چا کے وی اتے ویکھے تے آکھے، اللہم رفیق الاعلیٰ، اللہم فی الرفیق الاعلیٰ، اللہم رفیق الاعلیٰ۔ ݙوویں قول نقل ہن حدیث دے اندر۔ ایویں انگل اٹھائی نے تو رسول اللہ دی روح مبارک پرواز کر ڳئی ہے پئی۔ او انگل ہتھ اٹھا ہویا رسول اللہ دے وجود دے اتے واپس آ ڳیا ہے پیا۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ کنے دور ڳئے ہوئے ہن۔ ݙسݨ والے ݙسیا تو محمد اڄ تہاݙا فوت ہو ڳئے۔ اللہ دے رسول وفات پا ڳئے۔ صحابی آہدے، ایہو جئی ݙو ݙیہاڑے ساݙے اتے آئے ہن پئے۔ خوشی دی وی انتہا آئی تے ہک موقع دے اتے غمی دی وی۔ جݙاں اللہ دے رسول ہجرت کر کے مدینے ڳیا تاں معلوم ہوندا ہر چیز ٹمٹماندی پئی ہے خوشی کولوں کہ رسول اللہ آ ڳیا ہے پیا۔ تے جݙاں رسول اللہ دے اتے وفات آ ڳئی ہے، معلوم ہی نہیں ہوندا تو ہر چیز دے اتے اندھیرا چھا ڳیا ہے، دنیا وی ختم ہو ڳئی ہے، اتنا ݙکھ پہنچ چکا دنیا کو۔ اس وقت اللہ دے رسول دے صحابی حضرت ابوبکر صدیق کو پتہ لڳا کہ رسول اللہ وفات پا ڳئے، دور ڳئے ہوئے ہن، واپس ہٹ کے آئے ہن گھوڑے دے اتے۔ حضرت عمر رضی اللہ عنہ مسجد نبوی دے اندر کھڑے ہن، تلوار چاتی کھڑے ہن، تو خبردار جیڑھا آکھسی تو محمد رسول اللہ وفات پا ڳیا ہے، میں حضرت عمر دی تلوار سر گردن علیحدہ کر ݙیساں تلوار دے اندر۔ حضرت عمر تاں او صحابی ہے، جݙاں للکارا ہے تو خبردار، اڄ توں بعد مسلمان مسجد وچ نماز پڑھسن۔ جیڑھا مائی دا لال اڳے آوے تے اپݨیاں ماواں کوں وی یتیم کراوے، اپݨی بیویاں کوں وی بیوہ کراوݨ دی شوق وے تاں آ جاوے۔ اڄ تلوار چاتی کھڑن تو خبردار جئیں آکھا محمد رسول اللہ وفات پا ڳئے، میں عمر دا سروا سر تلوار نال اڑا ݙیوݨا ہے۔ سارے صحابہ روندے کھڑے ہن پئے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ مسجد نبوی چوں آئن تے اندر گھر چلے ڳئے ہن پئے۔ اللہ دے رسول سفید چادر دے اندر ڈھپے ہوئے ہن پئے۔ اماں عائشہ رضی اللہ کول آئی، ہٹا کے وجود مبارک توں کپڑا کفن ہٹا کے او سفید کپڑے آلا متھے تے بوسہ ݙتا حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ۔ طبت حیا و میتا، تہاݙی زندگی وی پاک ہے، تہاݙی وفات وی پاک ہے پئی۔ ولا اتے کپڑا پا کے حضرت ابوبکر اتھائیں رووݨ لڳ ڳئے۔ آکھݨ لڳے، اللہ راضی ہووے، اللہ رب العزت جیڑھی موت لکھی ہے، او تہاݙے اتے موت آ چکی ہے۔ لا تجمع اللہ، اللہ ݙو جمع موتاں نہیں کرݨیاں تیرے اتے۔ ایہ کلمات ابوبکر صدیق آ کے واپس مسجد نبوی دے اندر ہٹ کے آ ڳئے۔ منبر دے اتے ٻہہ تھئن، جیندے اتے رسول اللہ ٻہہ کے خطبہ ݙیندے ہوندے ہن، جیندے اتے ٻہہ کے رسول اللہ خطاب فرمیندے ہوندے ہن۔ اڄ ابوبکر وی منبر دے اتے ٻہہ کے، صحابہ روندے کھڑے ہن پئے، حضرت ابوبکر صدیق ٻیٹھے ہن پئے۔ ایویں ٻہہ کے حضرت عمر کوں آہدن، عمر اجلس، بیٹھ جا، بیٹھ جا، عمرا بیٹھ جا۔ لیکن حضرت عمر رضی اللہ عنہ اتنے غم دے اندر ہن پئے۔ حضرت ابوبکر صدیق دی ڳل سݨ کے حضرت عمر نہیں ٻیٹھے۔ صحابہ کجھ ارادہ کیتا ہے تو حضرت عمر کوں پکڑ کے ٻلہایا ونڄے تاں، لیکن حضرت ابوبکر فرمایا، چھوڑ ݙیو حضرت عمر کوں، کوئی ڳل نہ کرو۔ اتھائیں ٻہہ کے حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ خطبہ ݙتا، من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات، من کان منکم یعبد محمد، من کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم۔ إنك ميت وإنهم ميتون۔ جݙاں اے اللہ دے رسول دے صحابی حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ خطبہ ݙتا منبر دے اتے، حضرت عمر کولوں تلوار ہتھوں چھٹ ڳئی اتھائیں۔ حضرت عمر رضی اللہ عنہ گوݙیاں دے بھار گر پئے تے آکھݨ لڳے، اللہ راضی ہووی ابوبکر، معلوم ہوندے قرآن دیاں آیتاں دا نزول اڄ پیا ہوندا ہے۔ حضرت ابوبکر فرمایا، من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات۔ اوئے سݨو میرے سنگیو، تو جو کوئی محمد رسول رسول اللہ دی عبادت کریندا، پکی ڳل اے اڄ محمد رسول اللہ وفات پا چکا ہی نہیں پیا۔ تے جیڑھا کوئی اللہ دی عبادت کریندا، فإن اللہ حی لا یموت، او ہݨ وی زندہ ہے، ہمیشہ زندہ رہسی، کدی اوندے اتے موت کوئی نہیں آوݨی۔ اے پڑھ کے تے اتوں قرآن دی آیت نال تصدیق کیتی ہے، انک میت و انہم میتون۔ اللہ تاں پہلے آکھ چکا جو میرا محمد تساں وی وفات پا ونڄݨے تے انہاں مشرکین مکہ وی مر ونڄݨا۔ جݙاں اے ڳلاں ساریاں ہو ڳئیاں، تصدیقاں ہو ڳئیاں، ترائے ݙینہہ تک اللہ دے رسول دا وجود مبارک ایں دنیا دے اتے موجود رہ ڳیا۔ صحابہ جماعت نال نماز وی پڑھدے رہ ڳئے، اذاناں وی آندیاں رہ ڳئیاں، لیکن رسول اللہ نماز نہ پڑھی، رسول اللہ کوئی اذان نہ سݨی، رسول اللہ تاں تہجد دی نماز وی قضا نہ کریندے ہوندے۔ لیکن کیوں جو اللہ قرآن چ آکھ ݙتا، واعبد ربک حتیٰ یأتیک الیقین۔ میرا محمد رسول اللہ عبادت کریندا رہ، کریندا رہ، جے تک موت نہیں آندی۔ جیڑھے موت آ ڳئی، عبادت ختم، ہݨ عبادت تساں کر نہیں سڳدے۔ اس ڳالھوں الانبیاء احیاء فی قبورہم یصلون، انبیاء اپݨے قبراں چ نمازاں پڑھدن، کوئی حدیث محمد رسول اللہ دی اے نہیں۔ کیوں جو قرآن دی جݙاں مہر آ ڳئی ہے، واعبد ربک حتیٰ یأتیک الیقین۔ میرا پیغمبر عبادت کر جب تک موت نہیں آندی، عبادت کریندا رہ، جیڑھے موت آ ڳئی، عبادت والا سلسلہ ختم ہو جاݨا ہے پیا۔ اس ڳالھوں لوگو، عبادت دنیا دی زندگی تک ہے پئی، جݙاں موت آ ڳئی، دنیا والی زندگی توں بعد کوئی عبادت شبادت کوئی نہیں ہونی۔ ایہو دار العمل ہے پیا، اتھائیں عمل کر کے ونڄو، آخرت وچ کم آسے۔ تو اگر اتھائیں دنیا اگر غفلت وچ گزار چھوڑو نے، تاں مرݨا ہک ݙینہہ ضرور نے، اللہ دے دربار وچ حاضری وی ضرور ہونی۔ اس توں بعد اللہ دے رسول ترے ݙینہہ تک آپ صلی اللہ علیہ وسلم دا وجود مبارک اتھے پیا ہے۔ صحابہ دے اندر آیا کہ اللہ دے رسول کوں غسل کیویں ݙیویے؟ اللہ دے رسول کوں غسل کپڑا سمیت ݙتا ڳیا ہا۔ وت اٹھیے تو جنازہ رسول اللہ دا اساں کیویں پڑھیے؟ اساں تاں اپݨے میتاں دے جنازے پڑھدے ہیں، اللہم اغفر لحینا و میتنا و شاہدنا و غائبنا، صغیرنا، کبیرنا، الی آخرہ۔ تے اے تاں انہاں واسطے دعا ہے جیڑھے مجرم ہن، گناہگار ہوندن۔ رسول تاں پاک معصوم ہوندن، انہاں کول تاں چھوٹا گناہ وی سرزد نہیں ہو سڳدا۔ اس ڳالھوں اللہ پاک وت ذہن وچ سٹ ݙتا کہ تساں ٹولہ ٹولہ درود ہو کے آندے ونڄو، درود ابراہیمی پڑھدے ونڄو، اڳوں تے نکلدے ونڄو۔ صحابہ دا ٹولہ ٹولہ آ کے درود نبی پاک تے پڑھدا تے اڳے گزردا ڳیا۔ ایویں بچے وی درود پڑھدے ڳئے تے اڳے گزردے ڳئے۔ اور صحابیات وی آئیاں، عورتاں وی درود پڑھدیاں ڳئیاں تے اڳے چلدیاں ڳئے۔ اے نبی پاک دا جنازہ۔ اس ڳالھوں ساری دنیا دے کول چھوڑ ݙیوائے، لیکن قرآن کوں کنڈ ݙیوݨ دی قطعاً اجازت۔ باقی موت دا لفظ ٻولݨا کوئی بے ادبی نہیں۔ لوگ بڑا غلط لوگاں دے ذہن ہی سٹے ہوئے کہ وہ آکھݨا کہ نبی پاک وفات پا ڳئے، بے ادبی۔ اگر اے لفظ بے ادبی ہوندی تاں اللہ کݙے میت دا لفظ ذکر نہ کرے۔ اگر میت دا لفظ بے ادبی ہوندی تاں حضرت فاطمہ کدی مات دا لفظ نہ ذکر کردی۔ اگر موت دا لفظ بے ادبی ہوندا تاں حضرت ابوبکر کدی خطبے دے اندر من کان منکم یعبد محمدا فان محمدا قد مات نہ آہدے۔ اس ڳالھوں موت دا لفظ ٻولݨا نبی پاک دے اتے یا باقیاں دے اتے کوئی بے ادبی نہیں۔ اگر کوئی آکھے بے ادبی ہے تاں وت اوکوں آکھݨا پوسی، سب توں وݙی بے ادبی کیتی ہے، نعوذ باللہ، تاں خدا کیتی۔ اس ڳالھوں جتھے وی محمد رسول اللہ دی بے ادبی دا ذرہ سائیں شبہ وی آوݨ لڳے، اللہ اتھے وی برداشت نہیں کیتا۔ نبی پاک خطاب کرے نا، ڳل سمجھ نہ آوے ہا تاں صحابہ کرام اڳوں آہدے ہوندن، یا رسول اللہ، راعنا، ذرا ساݙی رعایت رکھو۔ مطلب ڳل دا اے ہوندا، یا رسول اللہ، اس ڳل کوں دوبارہ دہراؤ تاکہ اساں سمجھوں، ساکوں سمجھ نہ آئی۔ لیکن منافق ٻیٹھے ہوندے ہن تے یہودی ٻیٹھے ہوندے ہن، او راعنا دے بغیر لفظ کوں ٹیڑھا کر کے پڑھدے ہوندے ہن، جیڑھا لفظ دا معنی بدل ویندا ہوندا ہا۔ اس وقت اللہ منع کر ݙتے، خبردار مسلمانو، راعنا دا لفظ نہیں آکھݨا، آئندہ توجہ نال ٻیٹھے کرو تے آکھا کرو، انظر، ساݙی طرف وی ذرا ویکھ۔ صحابہ دی نیت صاف ہے یا نہیں؟ ہیں؟ ایݙا وی علی چاول چاڑھ کر ݙتا تے میݙی نیت تاں صحیح ہے۔ ݙوجھے تریجھے دیگاں ہی چاڑھ ݙیندا۔ انہاں تریجھے ݙینہہ چاڑھے تے اساں ݙوجھے ݙینہہ چاڑھے تے آکھو چلو سارے بھیݨ بھرا تے بھتریجے تے بھانجے آئے ودے، اساں کہ چلو بس سارا ریڑا۔ اے ݙوجھے ݙینہہ چاڑھ چھوڑے۔ کیوں بھئی ساݙی نیت ٹھیک، تیݙی نیت صحابی توں وی زیادہ ٹھیک۔ صحابہ دی نیت ٹھیک نہیں راعنا دے اندر، لیکن شبہ یہودی اپݨا مطلب کڈھ کے ویندے۔ تے جتھے شبہ وی آوݨ لڳے، اللہ اتھوں وی منع کر ݙتے۔ اس ڳالھوں تیری میری نیت صحابہ توں ودھ کے صاف نہیں ہو سڳدی۔ باقی ہاں، جیڑھے کئی ݙیہاڑے گزر جاون، کافی گزر جاون، تاں بالکل توں خیرات کر اللہ دے ناں دی۔ لیکن اے وی یاد رکھائے، خیرات اللہ دے ناں دی کرنی نے، تاں جیڑھی مرݨ والے دی وارث اولاد پچھے نابالغ ہے، اوندے مال چوں وراثت دے وچوں تساں نہیں وی خرچ کر سڳدے۔ اگر تساں خرچ کرݨا ہے تاں وت وراثت جیڑھی تقسیم کیتی نے، جیڑھی بالغ اولاد ہے، او خرچ کرے۔ نابالغ دے مال چوں تساں ہک چاول ہی پچھے نہیں وی ݙے سڳدے۔ لیکن اساں تاں کیا کریے؟ شیطان ہے نا، او پٹھیاں پٹھیاں تاں پڑھیندا ہے۔ کروڑاں دی کوٹھی گھتویسی تے پٹھی کے کرویندے؟ کنی او پٹھی نہیں، جیندا تل اپݨا سڑا کھڑا ہے۔ جیڑھے اپݨے آپ کوں نہیں بچا سڳدے، او بد نظری توں تیری کوٹھی کوں کے بچیسی؟ اے کے کریسی؟ نویں گݙی توں گھدی اس نا، اوندے تلوں کھلا تلوں کے کیتے لٹکا۔ کیوں بھئی لٹکدا ودے؟ اے لٹکدا ودے نظر گزر توں چنڳا۔ اس کول کوئی پچھے، جیڑھا آپ پٹھا لٹکا ودے، او تیری نظر گزر کتھوں بچیسی؟ معلوم ہوئے توں تاں کوئی نمرود دی نسل ہے۔ معصوم ٻال توں ڄمے نا، اے لوہے دا کیلو تے سراں توں رکھی پئی۔ خیر آوی کیوں رکھی پئی؟ اے رکھی پئی ہاں بھئی، اے جیڑھے جن ہوندے نے، کوئی ݙردے۔ اس ڳالھوں تاکہ اے بچے جن ہی نہ آون تے آواز وی نہ پوے۔ اے جن ایݙے تاں ہن نا کہ ہک بے جان کوں، لوہے کوں ݙر ویندے تے تیݙے چلھے چ کیوں وڑ ویندے؟ لوہے والے گھر اچ تھوڑے چیزاں ہوندیاں۔ ساریاں حرکتاں یہودیاں آلیاں حرکتاں تے بے دیناں۔ ایندی تاں دکان نہ چلسی۔ کیوں بھئی؟ او فلانے کالے تمیز، کالے جادو کیتا۔ او فلانے جیڑھے نا، پیر آیا کھڑا ہا، تے اوں جادو کیتے، تاں میری دکان نہیں چلی، بند تھی ڳئی۔ اے 1000 والا تعویذ وی او 1000 والا ݙیسی، سڳدا سور والی ہݙی وی لبھی نا تے او چوکاٹھ اچ ٹر کھڑا۔ ہیں، سور دا تاں وال استعمال کرݨا جائز نہیں، توں ہݙی چائی پھردا ہے۔ رزق تنگ ہے، باشو پوری نہیں پوندی۔ کماندے ہیں تے ہر شے لڳی ویندی رہندی، کوئی تعویذ ݙیوے تے ہاں 2000 والا تعویذ ہے۔ اے شیوہ مسلماناں دا نہیں ہو، مسلمانو، تعویذ پڑھݨ دا ناں ہے، لکھݨ دا ناں نہیں۔ محمد رسول اللہ دی شریعت دا مذاق نہ اڑاؤ۔ تعویذ پڑھݨ دا ناں ہے۔ اللہ فرمائے، قل، آکھو میرا سوہݨا، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس، قل رب اعوذ بک من ہمزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون۔ تعویذ پڑھݨ دا ناں ہے، لکھݨ دا نہیں۔ اے جیڑھے اڄ کل تعویذ لکھدے ٻیٹھن، خدا دے قرآن دی توہین ٻیٹھے کریندن، محمد دے دین دی مذاق اڑائی ہے۔ تساں تاں مسلمان وی نہیں گھندے نا۔ یقینی ڳل ہے بھئی تساں مسلمان اے چیزاں، کیونکہ مسلمان دا توکل کیندے اتے ہو؟ اللہ دے اتے ہو۔ اس ڳالھوں میں ڳل اے سݨدا، سدا اصل سمجھیندا پیا بھئی شیطان وݙیاں الٹیاں پٹیاں بݨیندے۔ جیڑھے مر ونڄے نا کوئی گھر دا، تے پچھے کیا آہدے؟ اے میت دی جیڑھی رضائی پئی نا، اے وی ݙریندی۔ او چا کے مولے کوں ولیٹ کے ݙے ݙیندے۔ حتیٰ کہ سرمے پاوݨ والا تاں کوئی اوندا سرمو چھپے، او وی گھر رکھدا۔ ہیں، جیڑھے گھر دے وچ میت کوں غسل ݙتا ونڄے کہ شام توں بعد اتھاں لت وی نہیں رکھدا، تاں او میکوں ݙر لڳدے نے۔ ایمان اتنا ہے۔ جیندے ویلے نہیں ݙردا تے ہݨ جیڑھے مر ڳئے، ہݨ ݙر لڳدا۔ کیݙیاں شیطان الٹیاں پٹیاں بݨائے۔ اس ڳالھوں چاہے میت دا کوئی کپڑا ہے، میت دا کوئی مال ہے، میت دی کوئی رضائی ہے، میت دی چارپائی ہے، میت دا لوٹا ہے، یاد رکھو، کسی کوں ݙیوݨ دی اجازت قطعاً نہیں۔ اے پتر تے دھیریاں دی وراثت ہے۔ اے وراثت ہے۔ جس طرح پتر حقدار ہے وراثت دا، ایویں دھی وی حقدار ہے وراثت دا۔ لیکن اڄ کل لوگ کیا کردے؟ صرف وراثت کوں حاصل کرݨ واسطے اپݨے بچیاں دی شادی وی نہیں کردے۔ اوویں ٻیٹھے رہ ویندے رہندے بھئی وراثت کوئی گھن نہ ونڄے۔ جیڑھے توں مر ویسیں وراثت تیرے نال ونڄݨی۔ ڈبل جرم توں کردا ہے۔ خدا دے قرآن کوں کنڈ ݙیندا ہے۔ اس ڳالھوں وراثت جنہاں دا حقدار بݨدے، جیویں پتر تیرا حقدار ہے، ایویں دھی وی تیری وراثت دی حقدار ہے۔ اوندا حقوق لازمی ݙے کے ونڄے۔ جیویں قرآن وچ نماز دا حکم ہے، زکوٰۃ دا حکم ہے، حج دا حکم ہے، جیویں قربانی دا حکم ہے، ایویں قرآن حکم ݙتا ہے کہ جیویں پتر کوں مال ݙیوݨا، ایویں دھی کوں وی مال ضرور ݙے کے ونڄے۔ اے سارے کم کر کے ویسے تاں آخرت سنورسی آ، نہیں تاں وت ݙینہہ قیامت دے رت دے ہنجوں رووݨیاں پوسنی تے اتھے معذرت قبول وی کوئی نہیں ہوݨی، اتھے کہیں دی سفارش چلݨی وی کوئی نہیں۔ اے لوگ جیڑھے مشہور کیتی پھردے نا تے بزرگاں دے پیراں نال اساں گھلیندے ویسوں، اتھے ہک ٻئے کولوں ہتھ کھڑے بندے ہوسن تے جان کھڑے چھڑویندے ہوسن۔ ہک ٻئے کولوں ودے ہوسن تاں کہیں طریقے نال میں نکل جاواں۔ تے اس ڳالھوں اللہ دے رسول توحید دی دعوت ݙیندا ہا تے نال قوم اڳے قسمو قسم دیاں ڳلاں کردی ہئی، ساحر تے مجنون تے جادوگر آہدے ہن۔ اللہ فرمائے، میرا پیغمبر، میکوں پتے تیرے سینے چ تنگی ضرور محسوس ہوندی ہے، لیکن فسبح بحمد ربک، توں میں اللہ دیاں تسبیحات کریندا رہیا کر، پاکیاں بیان کریندا ڳیا کر، وکن من الساجدین۔ ہاں، جیڑھے زیادہ ݙکھ ہووے وت سجداں دے اتے زور ݙتا کر۔ تے کتنے تک کریندا رہ؟ واعبد ربک حتی یأتیک الیقین۔ جب تک تیرے اتے موت نہیں آندی، اس وقت تک عبادت کریندا رہ۔ جݙاں موت آ ڳئی، عبادت والا سلسلہ ختم ہو جاسی۔